لومي قالك خفتلي لومي بقالك تزهربن لومي ناي قالك برهان يمصالي لومي ناي قالك مغلاص يمصالي قالك يبرهالي هاليلويا كبر خلن يسوع يخون أبونا مسنكالنا كنصلي ስለዝጸናሕና ናይ ጸሎት መንፈስ ኣብ ልዕሊና ብዙሕ ስለዝኾነ እዚ መንፈስ ድማ ምሸትና ለይትና ህይወትና ኩሉ ስለዝቋጸር ይባርከካ ኣሎ ሕዚ ድማ በዚ ህያው ዝኾነ ቃልካ ልብ ደቅኻ ትዛረብ ጽላለሁ ኣነሱ ወከፍ ደቅኻ ዝተቐመጠ ጸልማት ልቢ ዓይንቲ ልቢ ዝሸፈነ ሰላም ዝኸሎም ዝተፈላለዩ ፍልጠታት ሓሳባት لومي كتفوسوا يتصلى بيسوع كريستوس أبو مدحان نفسكم فتصموا خم تصحفه نفسي خدحن لومي يتصلى الله نفسنا كل وقت يتصلى الله بمحدث حسابكم تلوت خم تصحفه بيسوع كريستوس حساباتنا كل وقت يتصلى الله نعيس لزي فلتونسي أو سألمات ينورو زبل كالاله أملاغو زفلت هزبقنا يبرتع زبل كال دم الله لومي نعاقا فليتنا خنبرت عصلا الله أتوم آمين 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 لومي نعاقا مفلات كون لنا عصلا الله لومي أو سلمات برهان يبرح زبل كأبو أو لبنا لومي برهان كاتبره عصلا الله لبنا أمورنا لومي برهان يكا فلتأت كأنه وش نيته نيت مجمرة نجزاير مفرح خمسة صحافة لومي نعاقا كن فرحك كن ملخك كن كتلك أزجبر بنت أنت كاب حاتياتن كاب سجاونتن كاب علماونتن فتحوا نعاقا خنصعب زجبر نهيوت قال بشم يسوع يمصانا أتوم آمين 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 ما نيمصانا كبر قالك أما خلنا لاكو اتغور قالك أما خلنا يجلس ريفانتو ساكلا دالافانيا ما سوبرا دالافاديا أبو بارخك الله هاليلويا يسوع كريستوس بيتاي كبرنا سمي خنا آمين آمين سكنك زايبر كبرنا مسكنا أبو حافظ الله نعيسي محردك بزيح الله أني هو قدمها دويلهم نعيسي سقغا بزيح الله أني هو سكزمروا على زمزمر زي نعيسي بلو نعيسي محردك بزيح الله أني هو قدمها دويلن نعيسي محردك بزيح الله أني هو قدمها دويلن نعيسي محردك بزيح الله أني هو قدمها دويلن نعيسي تسقها بزيح الله أني هو قدمها نعيسي محردك زمر ودك أملاتنا ترداكم أني هو قدمها نعيسي محردك أني هو قدمها إلى فلا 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 فيا نعيسي محردك بزيح الله أني هو قدمها دويلة نعيسي تسقها بزيح الله أني هو قدمها دويلة نعيسي محردك رزمر ودك عمل هاليلويا أني هو نترداكم زمرو نعيسي محردك نعيسي محردك بزيح الله أني هو قدمها دويلة نعيسي تسقها بزيح الله أني هو قدمها دويلة نعيسي محردك رزمر ودك عملا
نعايسي محرتك بزيح الله إني خوك أدميخا ناترداكم عوزة لدمسي نعايسي محرتك بزيح الله إني خوك أدميخا دويله نعايسي تسقاها بزيح الله إني خوك أدميخا دويله نعايسي ليفال فادو برافا زبرا فادا برافا جيل فادا برافا زبرا فيدي بريفو منفس أملاخ نعيبلو نعايسي الفادا برافا زبرا فادا برافا جيل فادا برافا دي برافا دا بس كدميخا بمنتاي مقلات بمنتاي كقلتو سرحكا زمر ودك أملا كقلتو سرحكا إيفالا فادا برافاتشيا كقلتو سرحكا كقلتو اسك أقري من بولو أقري موني نترداكم بزحي محرتك باهنا بلني ياتو مقدسك اسكاغر من بلو اغريموني بزحي محرتك باهنا بلني ياتو مقدسك اسكاغريموني أقريموني بزحي محرتك دسنا بلني ياتو مقدسك تبارك يسوس لا البال بحقي سالغان محرتك بقول عدمي صعبان هم تصحافه محرتك تصقغان كل جزء سلس صعبان باركك الله تراشي يتفانا دما سلام محرت كانت تصقغان سلازغون تبارك لعلبل هاليلويا لعلبل يسوس زغوبين سخانغسلو او لبنا سخانغس اما خلنا تجلص كبر يسوس كريستوس امين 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 سن እግዚአብሔር ክብርና ምስጋና ሃቦ ምስጋና ይግቦ ዳቂት ሃቦ ዕልልት ሃቦ አውያትኩም ሃቦ ኢየሱስ ክርስቶስ በይታይ ሎማንቲ ንማሃሮት ትምርቲ بمنفس قدوس نمرح زبل تمرتي امين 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 اسك بمنفس املاح مرح يبول دغمو بمنفس املاح مرح يبول اغاطامي سلككم سايلنس يغوركم سبات هالهم غبرو منفس قدوس كين ربشو هاليلويا املاح نيسرعت املاح سلازخون نيزرغرغ سلازيكونا كبرن يسوع سلاز بمنفس قدوس سيمغوار ممرح اسك بمنفس املاح مرح يبول هاليلا بمنفس قدوس ممرح الزبل ناي مصحف قدوس اتاقداسي دحر مدحنا مالتي كريستوس إيسوس كاب حاتيات كموت كمرجم كم نزل ألم تفات مسد حننا دحر يصبينا حدا نجرال نعو رأسنا كهدنا مسكلنا العلنا علت علت هنغورو كنسعو اسكا انا سعاب كريستوس يبور دقوم انا سعاب كريستوس يبور سلازي بمنفس قدوس ممرح زبل قال يمصحف قدوس عبي علامه ني እግዚአብሔር عبي علامه بمنفس قدوس ممرحي دحر انتي دحر مدحنا سب كيدحانه بمنفس قدوس ممرح زبال كبري خاطو يخلن اب صلمات زلو وانجيل ኢየሱስ ክርስቶስ አሚኑ ካመንግስት ጸልማት ናመንግስቲ ፍቁር ወዱ እስካዚያቶ እዚ ጸጋ ዘይረኾን በመንፈስ ቅዱስ መምራህ ዝብል ጸጋ ደቂ አምላህ ጥራያ ንርኾ አሜን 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 ውልድ አምላህ ዝኾና ሰባት ጥራያ ንርኾ እስከ መንፈስ ቅዱስ ከመራህ ይባል ሃሌሉያ ክብርን ኢየሱስ ይሁን በመንፈስ ቅዱስ
كنمرح مزقبانا حدا حموش حسابات كرداكم مالتي مجمر حسابي الجمرة إذا نبر الله زلنا علم إذا نبر زلنا هيوت والثانيتات زحاتت هيوتي كده قمولكم أبزع عالم زيا ننور زلنا نابرة والثانيتات زحاتت عالمي سلا حدار توصلنا لك سلا بيسبك توصلنا قدامه سلا تمرتي توصلنا قدامه سلا محزنة توصلنا قدامه سلا جنزبك توصلنيها سلا هاجرك توصلنيها حصر بزوله عالم بوسانيتات تيزخونتيا السملت عالمه أي وسنن كتول تقولنك يسوع كريستوس قويتاي مس انسسا زغدام برغات نبر تقولن كامبر ابز عالم زي مسنا نبركا كوساني نصا مغاني كالن لو معنت نوع ناوز مصيهم زلكم وسانيكم يمصيكم نختمصو سلازوسنكم سلاز نفس وكف علتاوي معالتات نحنا خنوسن دويلن نصبينا زلوا صباح تصبي كاله نوساني صباح تصبي كاله دحر حمش عمتات تصبيو خالو علت نوسنو وسانيتات الله زوريكم كل ነገር ተዳሲስኩሞ በአካል ሰባት ተሪኹም ሶሻል ሚዲያን ተሪኹም ኩሉ ሰብ ታይዝገብር ዘሎ ዕለት አይገብራሉ ይውስናሉ ስለዚህ ዓለም እዚኣ ውሳኔታት ተመለት ዓለም ያ አዳም ዝባል ናብዛ ዓለም ክመጽኸሉ በመሰረቱ እግዚአብሔር አምላክ ዘፍጥረት ምዕራፍ 1 27 ከመልከናን ከምስልና ሰብ ንግበር መስበረ አዳም መስተፈጠረ ቁጽር ሓደ እግዚአብሔር ዝሃውንታይ እስከ ውሳኔ ይቦል ድምጾም አይበል ውሳኔ ይቦል ውሳኔ ይሄው ኦም ጽቡን ሕማን ተፈልጥ ኦም ህይወትን ገበሬ ይብል እግዚአብሔር አብገነት ይደም ማለት ካፍታ ኦም ህይወት ተበልዑ ክርስቶስ በመልአት ተገለጽ እዚ ሁሉ ጎስቆልቆል ነይ ዘዓለም ውድቀት ከይራአና ናብ ክብር ማአተና ነይራ አዳም ግና ኦም ጽቡን ሕማን ተፈልጥ በልዕ ማለት ስለዚህ ዛስዋይ ንእግዚአብሔር ባዓሊ ጽቡ ይፈልጥ ባዓሊ ሕማ ይፈልጥ ነህይወት አምላኽ ይምሰሎ እግዚአብሔር ድማ ናይ ፍቃድ አምላኽ ስለዝኾነ ዓለም ገዲፍዋ ወጽ ኸይድ ማለት دحار قلنا بود بكريستوس مسينا آمين ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ አዳም ክፍጠር ከሎ ንውሳኔ ተፈጥሮ ንውሳኔ መስማጽ ወስን ይሉ እግዚአብሔር አምላክ ሓደ ሰብ አዳም ፍጹም ፍጥረት መስሎ ማለት አዳም የተፈጸመ ነው አዳም የተፈጸመ ፍጥረት አምላክ እንታይ ትብለልህ አፖስል አዳም ሲ የተፈጸመ ፍጥረት አምላክ ንምንታይ አዳም እንቱ ከፈት ይገቦ ነው እንቱ ከፈት ይገቦ በበይናይ በኦም ህይወት ማኒ እስከ ክርስቶስ ወር እስከ ኢየሱስ ወር በዓል መጽኮ I am the bread of life አነ እንጀራ ህይወት ይል ስለዚህ ኦም ህይወት ተዝበል አኒር አዳም መተፈጸመ ሰብ ዝባል ፍጥረት ናፍጽምና ማአቶ ሰይጣን የለ አጋንት የለ ኃጢያት የለ መርገም የለ ሞት የለ በኺያት የለ ድኽነት የለ ከምዝ አይን ከርታታ ናብራይ አይማሃለው ነር ግን የተፈጸመ ፍጥረቲ ከይፈጸመ እግዚአብሔር ወስን ይሉ አነ ድሕሸካ ነህይወት ፈልፋሊ ወይስ ጽቡን ሕማን ተፈልጦም በሊዕኻ በዓልኻ ህይወት ክትመርሐሉ አዳም ከዓ በሄዋን በኩል ተመመጽሕቱ ወይ መስሐት ጥራይኩን አዳም ድማ ወሲኒ አዳም እታ ጽቡን ሕማን ተፈልጦም መስበልዓ አነ ጽቡ ይፈልጥ አነ ሕማ ይፈልጥ አነ በዓሊ አምላኽ ይሉ ሽዑ እግዚአብሔር ናበኸ ነሐዘነ ተፈልዮ ማለት دحريو صبون حمان بعلي فلتيكا شعوخا نحمق منش زغونه سيطان زبال الله يمسكا مالتي دحر نسون مسيو قائل نحاو تقتله موت اتيله بخيات نحزن كوين على اسكا حزي بعلو منفس قدوس بهاوري باولس غير كالاي قورطوس معرف 4 املاخ ز عالم زي امنيلو اسكا املاخ ز عالم زي ابو سيطان املاخ ز عالم زي سيطان مخون تترديكا ብዙሕ ዝመጸካ መከራ ከአምላኽ ከምዚ ሆነ ይርደከ ሓደ ሰው ወዱ ሓደጋ መኪና ተጋጢሞ ገንዘብ ክስእን ከሎ አዲዮ ክትሞት ከላ እግዚአብሔር ዝቆጽዖ ዘሎ ዝመስሎ ሰብ አለ መሬት ከንቀጥቅጥ ከሎ ሓደጋ መኪና ሓጋጥን ከሎ አውሎ ንፋስ ክመጽእ ከሎ ጋሻ ውሕሽ ክመጽእ ከሎ እግዚአብሔር ይቀጽዕናሉ ዝብል ሰብ አለ አይኮነን እግዚአብሔር አይኮን እስከ እግዚአብሔር አይኮነን በሉ አታድገሙ እግዚአብሔር አይኮነን በሉ እግዚአብሔር ቆሞ አይኮነን በመሰረቱ እግዚአብሔር ፍርድ ጀመረ እግዚአብሔር ፍርድ ተጀምሮ ዝንፋስ ዝምዚ ኡፍና ለዝመጽካ ነፋስ ይበካን እግዚአብሔር ቅጽዓቱ አመወዳታ ነክርስቶስ እንብዝወሉ ሰባት እዚ ጥዑም ወንጌል እንብዝወሉ ንንስሐ ስለዚህ ሆነሎ
نامني زل عالم تفقاتن سلماتن سقاي ليتم معالت بخياتن أوياتن كان زنزلو سفرهم زخد تقصعت كبيديو نكريستوس منع كبيديو نكريستوس من صاد كبيديو اسكي يسوع قويت هيو اسكي يسوع وبات هيو نكريستوس يسوع منع كبيديو بتعام كبيدي سلز شعي تقصعت ايدلي كان نزبولو نود نزاوي سبا نزوون جيلزي نزني فقر وانجيل نزني تصقا وانجيل نزني محرت وانجيل امبزولو سبات نامني زل عالم طفات يخوديم بمرچو نسيت انت سرح مالتي بمسروت እግዚአብሔር አምላክ ገሃነም ንሰባ ይፈጠሩን ገሃነም ንሰባ ይፈጠሩን ሲኦል ንሰባት የተፈጠረ ተፈጠረ ንሰይጣን አጋንንት ነሩ ሰብግና በፈቃዱ ናመን ይኸይት ነባቶም ይኸድ ማለት ንክርስቶስ ታጊሩ አቢ ማለት ስለዚህ አብዛ ዓለም ዘጋጥሙ ዘሎ ሓደጋታት አቢወትኩም ዝሞጽ ብዙሕ ነገራት ሓደ ነገር ክርዳኩም ወሎ አምላኽ ዛ ዓለም ዚ አመን ስለዝኾነ እስከ ሰይጣን ይቦል نايز عالم زي أملاغ سيطاني زاسوه بمول حيل زقاومك بزحلف منفسه وقخ نمهركنا بزحلف مدبنا نجيروكم ير أصوارنا تعاتينا خنك على سلز قبانا ريوكم زك على سنة زايبير يلن هسي آمين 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 زايبير سيك على سكني زي زغون ببرهان منفس قدس أتولكم تسمع لن زايبير هيك على سكن أنصار كهون زايبير تسأل أخي هنا أتي الإليون أتي العلا أملاخسي سألا يكون أتوم آمين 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 كقول فترة نلعل الزخون قويتاسي ناتي سألا يكون عندهم فتشم سلام على النمسو اسكي مسك زايبر سلام على النبول دقوا مسك زايبر سلام على النبول رومي معرف حموش أسر حدا كالاي كونتوس معرف حموش أسر إسر حدا مسك زايبر فتشم سلام كم زلنا ينقرناي رومي حموش حدا أم بأرسي بكريستوس يسوس كابس أدغنا مس أملخ بقويتنا بيسوس كريستوس انتهى لنا سلام لنا فوسهم سلام لنا ريهم نعين نجزايبير زباسة نعاخن نجزايبير زباسة نعاخن نجزايبير زباسة حتى أزبال أكالي حتى أتبايسنا مسك زايبير نمنت أجزايبير فغريو أتقول دم أجزايبير تصدقيو أتامين آمين آمين مسك زايبير فغريبون أجزايبير ما تصدقيون سلازك زايبير فقرن أدغن سلازغونه أبصدق إزنبر أكل سلازغونه حتى تتجبر كلها هو مثل لا يزغونه لك سلازي أبانا أبك زايبير أفعل لنا زنبر حتى كم تقدم يوحنا السول أملاخ سلاز فكرنا نتحدث ودنا متعرقي حتى كهون عالم سلاز لا أخو سلازبل كريستوس سجال بيسوس سب كوين مسيو أم مسكن نحاتيتنا واقع مستغفلة شعو تفت سما مسبلة أجزايبير سبن نزل عالم تعرق مالتي يرداكم ولا نمسك أسرحكوا قولوا أم مسكل حتياتنا تشكيمو كلا يكون تصحموش إسرح حد نحنا بوت صدق أملاخ نكون نتحاتي زي في الاتحادودو أم مسكل حتيات قول زحالفة زلون زمتن حتيات يخلو تشكيمو زحالفة بول زل حتيات بول زمت حتياتي كل حتياتي أم مسكل تشكيمو ناتوز عدما ريخم ويخم نقص خنيرو أيبه كريستوس عصمتي قصارا أملاح قديفو إلهي لما سبقتاني نفسي أول وريدو ثلاثة معالتي أبسقاي دحرقنا بخور دما تلعيلو مالتي كل عالكولو دما بدم أتقل بدم بقع خونا ناتو دم حيزنا من تخيدو نفس ما خيدو أبا يلوه أبيت نينهم نيتهم كلهم دقق نيتهم نزوان جيل زأمنو زحلفن زولون زمس كل حتياتهم زغفل دمي كاكور دم أبير زبل زمي إن كان زوفان كيلو سيسول شعوك زايبير تدم مسرائيل منفس قدس حزينا عالم خدير حزي خدير قدنيو حيلي زلغنير منفس أملاق قبل علي سامسون حيل مسا قبل علي داود حيل مسا قبل علي سؤال حيل مسا زبلا كامر منفس قدس أوش إذا أطول ساعتين ورا معرف كرتك وراهرتنا بعلتي أنت قصي تبار منفس قدس شعنا كريستوس دم أفسما يسلا زعرقة نايدك سوات حتى تدخل سلا تغفله منفس أملاق حزي أنا نب عالم كغد زكجة زاسو خمس أخوة منفس قدس نأوجي متى بدون قت وولا نفاس يزور بحاجوزي متى نمنتاي نحاتياتنا واقع سلا تغفل آمين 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 سزحلف بول زلو زمتن كل حاتياتي بدهم تغفيري فرق وانجيل كن سمع يقبلنا نشي فرق وانجيل زحلف تغفيري حزقنا بكايدغ نو
زحلف زغفل اللي دمو نلوموني غفل اللي دقيق قدما يوحنس معرف كل توصر حدا حتيات كي تقبري نقركم الله حتيات قبرت هاليقنا اب يمان ابو تبغى لكم يزبل تبغى لني رومين شو منطقه زغون مني زفرد مني زخصص مني كريستوس يغفر زقبو قن نصو اتزموته ارخاموتات زنسا كوغه اب يمان ابو هون من تانا تزقبر اتحفظ من تانا زمال جزلو هاليلويا اسكي يسوع سامالا ديبو دقوم يسوع سامالا ديبو يمان ابو خوينو سلاي كل غزي خبر دومي زاره مالتي نغغاغه مدبي بلين صقو خرجاني بخبر غنبري اغاطام تتغاغيغنا زمال دلي خبر دم يسوع يمان ابو امين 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 اسكاو يمان ابو زمال دلي يسوع كم زغمانا بقولوا استفتنا بسمع زحلف ليك كان يزهلنا هاليلويا هاليلويا اتني بقع اتني تقيل اتني غفت دم نحلينا اسرائيلون ينصنا بري الاوروين ينص عمت مولو غريو زموس غبره غريو سرقه غريو زحاسو ناملاح بزي خبر عمت مولو نابرازنا برز شعو تناي منصا غزيم ساخرت بقعنا انطلطلي منص بقع حيز منص دحر بقع حيز افتقدم كان دوي شعته كان اتبقع حدا عمت تبعتاي وقع عمزي ولي يفوت شو مالتي يسوس تبعتاي يرصدو يسوس كعفو صمصلك املاخي وقع بقع قبلكاني اتناي بولي كيدنا سرارح مالتي شعفت شتو عمسكمت بل ايد كامبر يولو نفط بقع مالتي دحرت اسرائيل نفط العلب بقع رؤسو ايدي نبر مالت مسامبره ام منفسو عالم ابولي كيدان ناي كريستوس تمثالي سلازخونه ناي تسب حاتات نفط بقع حلف ناي بقع نصهنا دما نفط ودي حلف شو قط حليني صار ما كاتلافا شو تبقع حرد مالي تحاردو افتي مسوي يقاصل اتدمدما افت مخدن متعرق يفسس مالتي شعوت كان دويلو او حزبي اسرائيل سمع انتي لومي እግዚአብሔር አምላክ ንኹል ኃጢአትኩም ምሕሩዋይ كيدو تحقوس يبال شعوبتا زفسسو وانا يبقع دم كبيت برختن حقوسن حيلن قبل علوم بمتص مالتي امين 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 ازي ميستر سلسفت يوحنس مطمو اوغي يوحنس معرف حدو صريسران شعته يسوع مسرائيل حاتيات عالم زرح جنشل املاخ يلو تيزقبر زرح قبول زرح اسكون مسرا كم معرا كم زرح نحاتيات نخوم ورحي قويل حاتياتي نزال عالم كاباي رحي قويل حز حاتيات يكون انت قده كريستوس جبرنا نجر تردينا مس منفسو حبيرنا بخبر منباري ندريتي تملس حاتياتي محرت جبرلي نابلكا نابخياتنا تشكني تملس كفتي اغزو مهارنا كريستوس محارنا كريستوس كابزولو هايمانتونيا سبات مس كريستوس حبر زيولو زلوم زمسلو محارنا ناول خبزوخي انت يفليكا فتصم محرت املاط ابيلكا كابيتنيوم زغبركي حاتيات كابيتنيوم زغبركي حاتيات نا يسوع كريستوس كبر دم يبلص اتدم نسو نسبات نغيرنام يلم سخا سابيقون كاسخا انسسا اخيلم نعقومخا كاد مزغول حاتياتك بتخبر دم يسوع تايخوني تخافيلي زاسواي افيسوم عرف حدا بدمو مدحان مالت حدقت حاتيات علنا حدقت انت اسك حدقت حاتيات بول حدقت زحالفا يبلن حدقت زمص يبلن حدقت حزه يبلن ريخم مولو وانجيل سلازي ترد انا يوم اتا املاغس بزحالفا خمزي اسلز غوركو همزا غيرزو اصعن زالو بزحالف كوزي اسلز غوركو زيقان عن زالو ريخم اغزابير تغبارنا نارعين هذا صواصو زغصعن يمسلنا كوم تكون بيوت نبر يغبكات انون كنبر يغبال بودنا بأوسان تاعنا نحن موتاتنا بكريستوس يسوع كنا هيوت رخيمنا تاخذلكم ديري مسيركم دك املاح نيكون لحاتياتنا واغا يسوع كريستوس مسكل كفيلو دمو فصوم مدحان فصوم حدقت حاتات امصيلكاي امين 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 يسوع كريستوس غويتاي ازق ترد يغبوكم سب زرو يعصد تززرا تعزيخ كوم تكون زبلك اكل على عصدالو ابز عالم زي حسو زي سرق زي زمو سبيله زموت كو قدنا عارات مصح يكون يسوع خزارب كله انت يسوع خزارب كله نعم تقوريها بأمورنا تتمني خيا تاجر قال رخيص قال حتى قال سلاز انت تصبح حساب انت بنققر انت بتكبر حتى زي سر حساب ابز عالم ما نميله
ولا خماريم جميرو دنقل ماريم مالت كاكولن أنس بسيط خبلا خلو كريستوس نبأ خمسة سلزو سنبر فتم تسلت سلنا ورا تيكونن نمنتاي عم ببو نفط مزبور ياو تملس اكزابير قنعو نجر زلي حدثه ولا انت قالو اخر دليل كاب سماي عن قلقله يبلي شعوخه ولا حد انت يقبره سانا سي اكزابير سلازو كلاتنا ابتحتي حطات عاصينينا كريستوس ኢየሱስ አመስቀል በሰራው ስራህ በተይ ኻውሽጡ ዝፈሰሰ ደም ግና ፍጹም ምሕጻብ ኃጢአት ወይ ድማ ካብ ኃጢአት ነጽይና ማለት እስኪ ካብ ኃጢአት ንጽህ ይቦል ካብ ኃጢአት ንጽህ ይቦል ካብ ኃጢአት ንጽህ ስለዚህ ካብ ኃጢአት አነ ንጽህ እንታይ ዳ ካብ ኃይል ኃጢአት ግን ንቃለሲና ብዛ ዓለም ዝ ማለት ኃይል ኃጢአት አለይ አሜን አሜን ካምኔ ኃጢአት ቅጽዓት ግን ነጻውጽ ነኝ ካምኔ ኃጢአት ቅጽዓት ነጻውጽ ይቦል አጎን ኸዞሎ ሰፍሽኽ በሎ መጀመሪያ ትርኢተላ ካምኔ ኃጢአት ቅጽዓት በሎ ነጻም ወጻ ኸሲ ሰሚዕ ኸደትኹም በሎ زعلفن زلون زمت ኃጢአት ካ بدم ኢየሱስ تغفري حزي حيل ኃጢአት بدغلو እዚ ስጋስ ድማ ክልወጥ ይግቦ ስለዚህ አብዛ ኃጢአት ይስማዕና ይኩ አረጊስ ጋና በመንፈስ ቅዱስ ኩሉ ጊዜ አንቀትሎ ስለዚህ ግባና ናይ ኃጢአት ስምዒታት አለ ይመጽ ሪኻ አብ ስጋ ይዘሎን በ አብቱ ውሽጣው ሰብናሲ ካላይ ቆሮንቶስ 5:17 ስለዚህ ሓደኳ በክርስቶስ እንተሃሊ ንሱንታይ حدش بتراتي اتبولي تاخون حليف انه كله دم حدش خون اسك حدش بتراتي يبون تقوم حدش بتراتي يبون تقوم حدش بتراتي يبون ازو وانجيل زي انت حس كايو سلازي كاب حاتيات نصاوصينا حزي ابز عالم زي حاتياتن سغان عالمن غزينا خنبرغنا بمنفس كنمرح يدلينا سلازي بمنفس كنمرح خلنا بمنفس ممرح ابزول تمرت مجمرات هيلكم اذا نبرازلنا هيوت يلكم اذا نبرازلنا هيوت بوسانيتا تملات هيوت ابزي نصدقن حقنيا زخونه وساني نموسان منفس قدوس يدلينا اي وسن انتلكا سبي هون كمالت الت دقيقه هونو بيتسبكا احواتكا اسفلطوخا سوات كابغا وساني يمصب يزلو امين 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 اسكي منفس قدوس مزاخا يبولغونهم زولسه ስለዚህ ህይወትን አብዛ ዓለም ዚ ውሳኔታትን ተኸቢብና ያነበር ማለት ስለዚህ ብዶም ካብ ጸረና ጽድቅ አምላኽ አብኮና ክንነብሮ ዝግበና ናይ ክርስትና ናብራ ስለዘሎ ንዑድማ መራሒኡ መንፈስ ቅዱስ ይዝባል ሰለም መንፈስ መምራሕ ግን ቅድም ዝራቢ ከርዶኩም ደለ ዘለኹም ህይወት ሲ ውሳኔታት ተመላይ ህይወት ሓደ ግዜ ይርደናኒ ህይወት ውሳኔታት ሰመለት መሆነ አይፈልጥ لو ما أنت زلكم هيوت كنقرأكم يسوع كريستوس بيتاي آمين بقول لو ما أنت زلكم هيوت لو ما أنت نبري زلك هيوت لو ما أنت نور زلك هيوت أدي خاص لزي عبيتك أبو خاص لزي عبيك حوكاس لزقلك محازغاس لتألمتك أفكاريتك خاص لزي حدقتك يكون نيوستاني تاتك وتأتي لو ما أنت آمين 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 ناي وسانيتاتك وصيتي لو معنتها لو مزلقه هيوت وسين كام زمصخه وسانيتات كلهم لو ما ازخف بيلهم حاضر كالي بسرات دوم نغركم زي مرديات مثل يس كريستوس كويتاي ات بسرات غنا كاولو معنت جميركا وسانيتاتك بمنفس قدوس مغوار تجميركا غنا اب قدمها عبي مسالك ام بطان كبكبتا زبلعو عمتات انا እግዚአብሔር ታገብሬል ከመልሰል ንሱ ናይ ግዜ ጎይታይ እስኪ ኢየሱስ ናይ ግዜ ጎይታይ ይበል ድምጹም አይበል ኢየሱስ ናይ ግዜ ጎይታይ ይበል ራባጋ ባላ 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 ናይ ግዜ ጎይታይ ወይኒ ንخመጽ አብቃና ዘገሊላ ብዙሕ ነገር ይዘድልያ ወይኒ ዓመታት ይድሊ መቂሩን ሆጽ ማለት እቲ ናይ ግዜ ጎይታ ኢየሱስ መስመጸግና within 1 microsecond አውሽተ ሓንተ ማይክሮሰከንድ ማይ ና ወይኒ ለዊጡ አታ አበጽኝ ኸዮ زوينزي زبلص وين زبل مخانو زغلص يسوع يامين بول تفولط قصر حدا غويت يسوع بمنفس قدوس تقابي مسمص مجمرا غزي زغبرا تامرته ماي ناوين ملوات حكي يسوع كريستوس غويتا نمتاي ماي ناوين لويتو قصر حدا ناي غزي غويتا مخان او وانجيل هنزلوا شوعات تامرات حدا مع تمركمي حزن اوتاتي غزي سفحنا
ስለኔ እግዚአብሔር ማንነቴን ዝገልጻ ወጽራ ሓደ ናይ ግዜ ጎይታ ንምንታይ መስልኩም ብዙሕ ጭንቀትና ግዜ ከሲረይ ናይ ብዙሕ ሰብ ጭንቀት ናይ ብዙሕ ሰብ ተዓሳ ናይ ብዙሕ ሰብ ጭንቀት ዋይ ዓመስ ተኽገብር ዝሕለፍኩም ገይረ ወይ ዘን 7 ዓመታት ብዙሕ ሰብ ዝጣዓስ ኣብ ግዜ ንምንታይ ግዜ ተኸይዱ ስለዚህ ይምለስ ማለት ሶ ናይ እግዚአብሔር ጸጋ ግና ጊዜውን ክምለስ ይኸዳ አሜን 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 ሎሚ አንበጣን ኮኩታን ዝበሉ ዓመታትና ብናይ መንፈስ ቅዱስ ጸጋ ተመለሰ ጃንታ ካታላቫይ አንበጣን ኮኩታን ዝበሉ ዓመታት ሃሌሉያ አይኮን ክንዲ ተኸብሪ ዘሎ ኣብ ቅድሜ እስከ ኸብረ ቅድሜ ያለው ክብረ ቅድሜ ያለው ስለዚህ መጀመሪያ መጽ ዝገለጸ ጎይታ ናይ ጊዜ ጎይታ መሆን አባይት ጭንቀት የለን ጊዜ ዝባል ጭንቀት የለን ካላይ ድማ ፍታ አጽሉ ተአምራት ድማ አልዓዛር ተፍቅሮ ሃይሞሎሞ ነዓይሎም እስኪ አጎንهم ዘለሰ ሃይሞሎሞ ነዓ ብሎ ከማይሎም ሃይተሙ ተፍቅሮ አልዓዛር ሃይሞሎ ነዓይሎም ዳር እንተስ ኢየሱስ አቀዋጢሮም ደምኩም ጽወደረ ተፍቅሮ የሎም ኢየሱስ ነው ኸዲ ዘፍቅር ዳር ኢየሱስ ግና አይኸደን ይዝም ተረፈ دحرم كم مسموته مسفلت يسوع بمنفس بقى حزن عنينا ولا زارير نخيدنا ولا زار يسوع قويتاي نخيدنا ولا زار دحر كيدم سمسله مسيلا شمارته اتا قويتاي لات اتا قديم كاته تمصيلات راعي معتكم حس قديم كاته مع تفتني يركا قويتا مركب كيكم مفوس كيلا نيغزي قويتا مهاني خزارم تاني انا تنسينا هيوتني له አማዱራ ዳላቫንስክ ኢየሱስ ተንሳይበል ኢየሱስ ለማ ህይወት ይው ነግዜ ጎይታ መሆን ገለጸላ ሹዕተ እምነት ራይል ዑለይር እምነ ምሳላሉ አልዓዛር ነዓይሎ መስጥምጣሙ ወጽ ይዝብል አሜን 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 ነግዜ ጎይታ ኢየሱስ ወል ነግዜ ጎይታ ይበል አጎና ሐዘለሰ ጎይታ ኻበሉ ነተራአኹም ደቃምላ ጎይታ ኻበሉ ነግዜ ጎይታ ዘኸሰርካ ግዜ ሁሉ ብዕጽፊ መንፈስ ቅዱስ ኣብ ቅድሚኻ ዘሎ ዓመታት ክምልሰልካ ሸመረ አሜን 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 እስኪ እግዚአብሔር ክብርና ምስጋና ሀወስ በሐቅ ጊዜና ስለዝመለስ ንኢዮብ ሐቅ ሰይጣን አኽሲሮ ደቁ ተቀተለ ሀፍቱ ተጥፋ ቆሲሉ በሰፍና ዓቁ ተደብረ ሐሊፊ ዝኾነ ጊዜ አኽሲሮ ሰይጣን ማለት እግዚአብሔር ምስመጸግና ብዝበለጸ ምርኮ ጎብኒ ወይ አሜን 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 መጽሐፍ ቅዱስ ከም ሲብል እግዚአብሔር ምርኮ ጽዮን ንየጽዮን ምርኮ ከመለስ መስጀመረ ከም ሓለም ተነበረና ይዝብል አታሚና አሜን አሜን ሕልም ሳዝ መስለካ እግዚአብሔር ምርኮ ከመልሶይ ሕልም ሳዝ መስለካ እግዚአብሔር ምርኮ ከመልሶይ ኣብ ቅድሚና ሰወሉ ዓመታት ብዕጽፊ ንኽነብር ኣብ ቅድሚና እግዚአብሔር ከምጽም አሜን አሜን ዝፈረሰ ሓዳር ብዝበለጸ ሓዳር ዝፈረሰ ቢዝነስ ብዝበለጸ ቢዝነስ ዝፈረሰ ማንነት ብዝበለጸ ማንነት ዝፈረሰ ጥዕና በሐድሽ ጥዕና አሜን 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 እስኪ እግዚአብሔር ናይ በረኸት አምላክ ይበል ስለዚህ እዛ ዓለምና እዛን ነብራዝና ህይወት ናይ ውሳኔታት ህይወት ዛሷይ ካውሎ ማዓንት በመንፈስ አምላክ ትክክለኛ ዝኾነ ውሳኔ መውሳን ተጀሚርና ኣብ ቅድሚኻ ዘሎ 3-4-5 ዓመት ናብ ካሊ ህይወት ዝበለጸ ማንነት ናይ ምእታው ዓቕሚ ለካ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ከላይ ክርዶኩም ዘል እግዚአብሔር በሐንት መዓልቲ ሁሉ ነገር ክንልወጥ አይጽበኒ በሐንት መዓልቲ እግዚአብሔር ትልወጥ አይጽበይካን እግዚአብሔር ናይ ለውጥ መንገድ ተሕዚ ይደለይካ ደግሞልኩም በሐንት መዓልቲ በሐንት ቅጽበት በሐንት ምሸት በሐንት ለይቲ ክትልወጥ እግዚአብሔር አይጽበይካን ምክንያቱ እግዚአብሔር ከመይ ከምዘላ ዘዓለም እዚያ ከመይ መጽኢኻ ከመይ ይርማነት ካጽበይ ይፈለጥ ስለዚህ እግዚአብሔር ናይ ለውጥ መንገድ ተሕዚ ይደለይክ ናይ ለውጥ መንገድ ተሕዛላክ አፍተ መንገድ ተአቱ ማለት ስለዚህ ቁጽር ሓደ እዛ ነብራ ዘለና ዓለም እንታይ ኢለኩም ናይ ውሳኔታት ዓለም ያስ እዛ ነብራ ዘለና ዓለም ቦል ናይ ውሳኔታት ዓለም ያቦል ቁጽር ክልተ ድማ እዛ ነብራና ዘላ ዓለም ናይ ውሳኔታት ዓለም እንድሕር ኮይና ክትውስነላ ዝግባእ ነገራት ካብ ሃለወ በዓልኻ ምውሳን ድማ ኣብ ሞትን ኣብ ድኻምን ኣብ ውድቀትን ዘንብረካ ቁጽር ክልተ በዓልኻ ምውሳን ኣብ ድኻምን ኣብ ውድቀትን ኣብ ሞትን ይንብረካ
እስኪ ባዕለይ ውስን ይበል ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ምሳሌ ምዕራፍ 14 ቁጥር 12 እስከም በላይ ምሳሌ ምዕራፍ 14 ቁጥር 12 ቬላቫ ሴፕሬቬዴ ብሬቮቼ ለቬኔሞስ ሳፕራቫዲያ ቬሌኮስ ሳልቫዲያ በዓልኻ ምውሳን ኣብ ናይ ህይወትካ ጉዳይ በዓልኻ ምውሳን ኣብ ድኻምን ኣብ ውድቀትን እዩ ዘንብረካ ስለዚህ ምሳሌ 14 ቁጥር 12 እስከፈተለ بشم يسوع كان بباي آمين نسب قناعتي تمسلو من قد الله مودعت أغنى من قد يموتيو نسب تقاموسي نسب قناعتي تمسلو من قد الله مودعت أخا من قد يموتيو نسبسي قناعتي تمسلو من قد الله تفولت أوز عالم كل سبزوس نوزلو تغكل وحدة سبات هالو جيجا وساني وسينا زبلالو أبزانيو سبقنا كوسن كله تغكل يوسن على خيري وسينا نعمت حدار سبتونس نخبتن حدار يجبر بيزنس وخسارة سب نخسر له بيزنس يجمر كل سب كوسن كله سي أنا أنعي لإزوس كل سب تغكل على خيري دقيقة كاس كم بالي نسب كنعتي تمسلو من قد الله مودعت أغنى من قد موتيو نسب سي كنعتي تمسلو سكول تمسلو بول تمسلو مالت يردك مال يمسلو تسبسي قنع الله يزب حزي بزي كريستوس يسوس هيوت كم زول سبي حسب بزي يسوس هيوت كم زول سبي حسب ابزي زمسلو زول ابزي زحسون بر بزي يسوس هيوت يلا امين امين ود زلو هيوت الله هاليلويا اتي حغوسني هيوتنا بكريستوس يسوس تراي زرك امين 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 ስለዚህ ኮምቶም ኣብ ሃይማኖት ዘሎ ሰባት ኣብ ክርስቶስ ዘየለው ትዝገብሮ ተግባር ቅንዑ ዝመስሎ ከም ድማ ኣብ ናይ ህይወትና ውሳኔ ሰብ ትዝውስኖ ውሳኔ ቅንዑ ዝመስሎ ሰባት ግን ይመስሎ እስኪ ይመስሎ በል ይመስሎ ናምነት ገገዲ ሰብሲ እዚ ሰዓት ገይርያ ዘለዎ ጸላም ከለር ሓቀላ ሲሉ ኣጥዕተ ዘሪዋሲ ቢጫት መስሎ ተኸሰብ አለ ኣጥዕተ ዘሪው ጻዕዳ ዝመስሎ ሰባት ከሰባለ ዝሆን ነገር ከሰባለ ይርሞ نات موسي من بر بزرلا بز مسلو سب كيلا كيس سباله مالت سلازي نسبسي قنعتي تمسلو من قد الله مترش اغنتاي اسك موت بول موتي كاملاخ سفليكاي ابخاون بزح مرغم ودقتن زمصي زاسو ارمياس 10 شعاته وتر حموشه ابسغا زوكل سبنتاي اتحغزنا با رغومي اب سغا زوكل سب الصمو ابسغا زغبر برؤسو تامامن سب رغوم تايم مسيلكا امرغمي غات نبر اب چنقت اب دخام اب ودقت اغواز تنبيت اسياس معرف 4:30 اغواز انت يخون يدخمون يحلو مانم ابز عالم كغوبس كله بجوبا كغوبس كله بأمره كغوبس كله بزنا كغوبس كله او سوشيال ميديا انفلونس كركب كله سب چبا خبز حلو كله ويدما زخون ነገር رخيب الله خبل كله يودق يلو حسب سب يله مانم يله ግን اغواز يدخم مدكاو يترفوني امين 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 يحللو خير تسفي قرصيا ابا صخه بصيحنا زولو سبات سنكل كليلوم تاهون يودقو اتوم نغزايبر صبيغنا ما فانتو برافازيفا هادله فينيمو سبا حيلوم يحدث سلازي بعلنا مجمرات يلكم إذا عالم زين وساينتا تملا عالمي بزح توسنوز قبا كان نقرالو كابغا حليفو كاس ناتكا أكايدا نهاجرنا إثيوبيا يصلو يسكرتوس قويتاي نهاجر إرترا يصلو نملا عالم ناتكا وساني ويتك ويصلي زاسو إكزايبر أملاق برهان عالمي خازبلك أقول نخازولو ستنكف بلوما برهان عالمي خابولا ترى زيتا رقم 7 ترى برهان عالمي غبول برهان عالمي خطوال برهان عالمي غ اسغاتو سنو ثاني كم كتما كم اديس ابا قصيلو كم اثيوبيا قصيلو كم افريكا صولا يفطر نافتم اب عد خزلو اب تግራይና بيتران صولا يفطر نسغاتو سنو ثاني كابزيت كان زوصو كمناتك زر انزوصو سبات يصلي نسغاتو سنو ثاني شوعات عاليتات كيصلي فيلا فالا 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 اسغات غورو ثاني كل بسغام بمنفسم بوزك ነገር ይጻሉ ስለዚህ ውሳኔታት ከአንተ ቀንዑ አብይወት ኩሉ ነገር ክርዳካ ሆነ ዝግበካ
أقولنا هذا ولا سب أبي هوت ولا كل نجار كردك أي تتسبب ولا بمنفس ترى تمرح ولا إجزاير ترى يمرح خبر كل نجار كردك أنا لو ما بزي أدوي لزلقه نخجل قلت لازم راح نمبر كل تردي ندوي والكني أي كال مصحف مك بزح فلتت شنكتيلو فلتت كابزبزح شنكتي فلتت نتصادو صكاي مسلك حكي شنكت كايزبزح ذدلي كل غزي سلام صغان زبكا فلتت عيني فلتتي كمتي حواري بيتور تزاربه بفلتتن غويتانان مدحينا ኢየሱስ ክርስቶስ አባኻትኩም ታይብዛሕ ጸጋን ሰላምን ይብዛሕ ይኻ ጸጋን ሰላም ዘብዝሕልካ ፍልጠት መረጽ ፍልጠት ኢየሱስ ይባል አሜን አሜን እዚ አማኸና ዝግለጽ ዘሎ ፍልጠት ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሐዋርያ ጳውሎስ ዝማ አፍጥ ቆሮንቶስ ምዕራፍ 2 ቁጥር 1 እንታይ ብዘይካ እቲ ተሰቀለ ኢየሱስ ክርስቶስ ካል ከይፈልጥ መደብኩም መዲበ ካል ከይፈልጥ مديبة كالكيردا تأمن له مسخا مغان ما يقول له مسخا مغان هاليلويا ريخا أينه فلتت تفلت كم زلكا كالي نجار مفلت قصناي تغمك نجار استغمك عن هيوتك رأسها جزيات نبرز جبرك فلتات موائل كم يخم تكان حدا خا بتسوم تسرحوا قال لهم أب سمرتي أو دكتوريت أو إنجينير أو سفر على يزلهم بوم فلت سناي جن اتزبالت فلتتيني فلتتي فلتت كريستوس يسوع بزح فلتت مزحه جن شنقتيل واي تفولطو بزح غزي بزح فلتت زلهم سوات بتعامي دكاماتكم زغون اسعلكم الله بزحنا اولج زلهم سوات ابو امرهم بيانو الكام سله بيانو فلتت الله سوكي زعره قالتهم شي خنا يغزا تعريو يخول سله انسسا زولوا الله سلا جيوغرافي زولوا الله سلا هيستوري اكلو كم كنور ياتوي كل يفلطوي ابيوتهم زخون ነገር ከኸዱት ይያምልክ ابيوتهم زخون ነገር ደረጃ ابيوتهم سي ናይ ክብር ደረጃ ያለ ስለ ሪሌሽንሺፕ 100.1 ምኽሪ ወኻ ማለት ስለ 1 ሚሊዮን ምኽሪ ስለ ደቆም ሚሊዮን ምኽሪ ስለ ቆልዑ ምዕባይ ሚሊዮን ምኽሪ ስለ ሁሉ ፍልጠት አለው أب كل بوتا خزارو يخولين نمنتاي ما عاد فلتت أكيوم أبيوتهم جنا تبى يتركون ويد ما زغلت وانا غريلا يسوع كريستوس قويتاي أبغى لو حد نجار كوس خلكم اتزبالت فلتت يسوع كريستوس ندي لعل كله نوانجيل عندهم يخون لعل كله تتسقل يسوع فلتوا صقان سلام كوز حالكم أسئلكم دما تغورتكم أحد نجار ترايخ كوس خلكم توسخي تغورتكم أحد نجار سمنا حد نجار ترايس فتر أنا في العالم زي أخي جبر صغير حنت نجرت راي مخنا فريدي بوزح نجرت جبر هيتشنا حنت نجرت راي جبر إذا أملاح جبر الزبالك نهيوتك علامة فريدك سات راي جبر آمين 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 نبوز حسابك تحقو سيتسعى أي كال impossible أي كال أملاح زبالك سبات هالو أملاح سلزهابك اسم بأخا خلق زيك حقوسين بأخا زي حقوس سوات ما مديناتي سؤال كات أملاح زهابك تغرت جيرك أبقى راي أمقعد حساب آمين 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 مسحاب قدس نسب وهباتهم تايجورون من قد تايجورون حجزنا با من قد يخفتول مسحاب بيتغ يغمطه مسحاب بيت تغمدلي مسحاب بيت سبات أبز عالم تسعون سفوت أور سبات مسقوم درشة خلوا كادلي كاتسيل كذا من قد خفت الكادلي وهبات كافلوت وزي حسابات أبزي وهباتكم شو عادة شو من تشعت عمل تحلفيه أبزي وهباتكم أنا أملاخ أبز عالم زيازل أخاني أبوستل مالت ويدم محاورة مالت لوخ مالت سلازخنا وانجيلو أجابويت يسوع كريستوس فغير أملاخن حبرت منفس قدوس إذا أكسب بغسلازل أخاني كاري نجار خجبر فوتش ما يترخمن نفر يترخمن كلام أم جمر أم نكرسنا هوتي نابز نيلي أبي أزوه هبتي أنت إنه هوتي أبسفلت أول ساعة مسفلت كلها جن بفوتش كافتا مسمر سخوز يتحسب يهوزني نمنتاي أباي زلا أجزايبر أباي زغمت أتصوعيت ندكي نسبيتي نهوتي نقول نجاري تغمني ولا نجنزبني تغمني بايزوي جنزب نبيوت كازمس وهبت كاتفلت كلهاي أسر جنزب زخده جنزب يزك وهبت زجلت أن جنزب يزجز
كدغملكم كم زحزي زخيز زولو ناي نقد عالم تطابيبك ገንዘብ ትእክብኻ እርግጠኛ ተተግየ ካሉ ዘይተኮ ነገር ስለዚህ የለም ማለት ግን አክዩካ ያኸንበር ንዓኻ ይግዘልካን ወይ በዚ ገለ መጽኡ ሕማም ኩዓካይ ወይ በዚ ጓልካ ገለ አጋጥማን ወይ ወደ አጋጥመካይ ገለ something ሾ ከጣፉ ይሰጣ ኮሚዝ ገብረጋ ሰይጣን ባይዞይ ሓደ አመንቲ ቸርች ምስ ገደፉ ገንዘብ ይወም ሰይጣን ሰንበት ረውዕን ምምጻም ምስ ገደፉ መንፈሳዊ ምስ ገደፎቶ ኮየር ኔራ ምስ ገደፎቶ ገለ ምስ ገደፎ ሹ ህብ ይብሎም ገንዘብ ንምንታይ ግዜኻ አቃጽ ሹ 5-7 ዓመት በቃ ኣብ ቲክቶክ አቲኻ ወይ ፌስቡክ አቲኻ አምላኸ ረዲኢን ካብዚ ፖስት ንልዓል ካልእ ተካፍሎ ነገር የለን ወይ ክዳኒ ወይ ገለ ድሓር ኣብቲ 7 ዓመት በቃ ሕዚ ኣኸለካ ይብለካ ሰይጣን ሕዝን እሺ ኢንጆይ ጌርካ እንዳ ሕዚ ኣከናፍት ዋና ዓላማኻ ኣትሉ ካብ ቤት ኣምላኽ ፈሊካዩ ብስለት መንፈሳዊ ይልካ ገለ ሕማም ናብ ህይወትካ ይምጽ ወይ ድማ ጌጋ ሜሬጅ ይምጽልካ ጌጋ ጓል ይረኸበካ ጌጋ ወዲ ይረኸበካ ናብ ጌጋ ሓዳር ይተወካ ሽዑ ن7 ዓመት ሓጎስ ብ7 ዓመት በኸያት ይወደካ ማለት that's why እዛ ቃል እዚኣ መሰረደትኒ ኣሰር ገንዘብ ከይኸድ ወሲኔ ውስነ ህይወት ይውሳኔ በሐቅ ሀብዛ ውሳኔ እዚኣ ምጽናኹ ገንዘብ ጎዲልና ይፈልጥ ነይሙሉ ጊዜ አገልጋሪ አባዲስ ሳይዝ ነብር ዘለኹ ትሪኦ ለኹም ትናብራ ግን ልዕሊ ሰብ እግዚአብሔር አምላኽ ይምብረናል ንምንታይ አውበትካ ዶ ማለሲ ምሄርኒ መንፈስ ቅዱስ አፍታ ዝኾንካ ያዶበ አይትፍሑ ንምንታይ ናብዛአቴ አይትፍሑ ውበትኩም ጻውዒትኩም ራእያኩም ንምፍላጥ አውሽጥኩም ዝስማዓኩም ድምጽ አለልዩ ብዙሕ ጊዜ ዝኾንካ ነገር ኣብዚ ይርዳካ ሎሚ ድማ መንፈስ ቅዱስ ገልጸልኩም ጸልይ አለሁ ብሽም ናዝሬታዊ ኢየሱስ ስለዚህ በዓልና ተመርሒና ህይወትና መወዳእታ አንተ ሞትያ እሺ ቁጥር 3 ስለዚህ እዛ ህይወት እዚያ ውሳኔታት ዝመልአ ህይወት ያ ንብለና ዛ ዓለም እዚያ ቀጽልኻ በዓልኻ እንድሕር ተመርሒኻ ህይወትካ ሳዩ ጥፋት ይኮን ሰላም ርኢኹም እግዚአብሔር ጥበብ መሳወሲ ዳር ጸጊው በዓልኹም መርሓ ጀምር ህይወቱ አይነይ ዝረአይቶ ዘበለ ይባይል ንጉስ ዝረአይ ዘበለ እስኪ ነፍሰይ ትሕጎስ ኢለ ሙዚቃ መሳርሕ ምጽእ بنجر كله صعيرين أموداتا هيواتير قزما جمير مزمور كافيهم نخنتو نات كنتو كنزح حد شام عندكم مصحف مكب أنبوبيل كاتب كان بشنكت ذاته كابشنكت عالم كوز ما تسهشنكت هاتم أنا قويت أتقبل زي فوتو مصحف نور بقلت مصحف مكب أي فوتو زغون عاركين يرسم مصحف مكب يزنب أنا وانجيل يوحنس يا دسولان وانجيل يوحنس ماركوس يسوع كفوسن كزار مكب أنا نخون بوجز يوسيد اللي ده حربك أقويت هتصني حد حرج بمري مصحف مكب رأي يوحنس زيون كلتيون جرازوتو ليزنور ده حرق قويت هيسوع ردين مالتي هذا مصحف مكب تنبيكم أنصايبك إهتاي زجوركو دسولو مريتي كز دسولو لو مين نفت خطهم يوصل دليتات نهيوت كله وسينو مالتي ده حرام مود أتا هي ودسي ده دحر نفس مجاي بايل ده دحر نفس خجويل كجمر وي عدمي حليفوت خليخ وي قاعد خيمك كوف كتلي خنبر نفس شبوت أسابيل بعد خاتو سنت اللخا لدحر نفاسي غتقوي زلا دقفنا منفس أملا بعد غازو سنكي حادر بعد غاتو سنور ليش شب بعد غاتو سنور سرح بعد غاتو سنور هيوت قوية كله مس نفاسي قد ياخ من يحسك جزغة أبحشوا أبحوس إغا سريح هذا الله معابل نفاس كمسين كودا كاي نمنفس كدو سامعها دوسن كينا براغن أو كوحي آمين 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 منفس كدوس مرحي كوسين كامالت مكرا لن مالتي يكون عندهم منفس قدوس مرعي كاتوسن كلغا تيس عند شعاتن او ኢትዮጵያ ዘሎ መከራ ናባኸም ዝመጽ ሲኦል አንቴኑ ሲግናሉ ናባኸይ ዝጠው ቶም በዓለም ዝምርሑ ሲሎም ደካማታት አጋንቴም ዝላኸሎም ተመፍተህ ሕልቅነትን ስልጣናትን ዘለው ሰባት ሲሉ መፍተም አጋንት ደረጃ አለው ሚሮክም ኤፌሶ ምዕራፍ 6 ቁጥር 10 ሕልቅነት ስልጣናት የጸልማት ገዛት አለ መናፍስ ከይባል ሌቨላትም ከኩሎም ዝናአሱ ሕልቅነትም ቀጽሎም ለዕለም ስልጣናትም ቀጽሎም የጸልማት ገዛት አለ ቀጽሎም መናፍስ ከይባል በኸምዚም ደረጃ ሰሩ ለዕለም ሽዕመናሎ ሰይጣን ባዓለሎ ተምሲሎም ኣብታሕቲ ዓቅም ዘለው አጋንት ይዝላኸል በዓል ዝውስን ሰብዳንታይ አብዮት ጥፋት ተምጽንዲ በዓል ዝውስን
መንፈስ ናመርሐካቱ ስንሰብት ኮይንካ ሲኦል ይዝናወጽ እዚ መንፈስ ቅዱስ ናመርሐ ይኸደለ ኦ ኣብ ህይወቱ ክብረ ኣምላኽ ግለጽ እዩ ናይ ጸልማት መንግስቲ ከዓንወና ኢሉ ኩሉ ሓይል ናባኸ ይዝኾን ዳሳይኮ እግዚአብሔር መርሐካቱ ስንተለኻስ ናምት እግዚአብሔር ገንዘብ ሃቢሉ ውስነካሙ ካብ ዓመት ሙሉት ስንሳ ኣነ ሕዚ መንፈስ ቅዱስ ኮም ገርኒ ይፈለጥ ሞባይልክ መንፈስ ኣምላኽ መርሒን ከይደ ሞባይል ታሃኮ ዓመት ሙሉ ጢንጢን ሞባይል ጢንጢን ዳዓርት ዝሃኮ ሰመጽዩ ሰብ ስከፈን ኹን ምኽንያት እንተራእይን መስከረም ጢንጢን ሒዘለኹ ሕዳር ተመጸ ጢንጢን ሞባይል ሒዘ የካቲት ተመጸ ጢንጢን ክወኸለኹ ግን መንፈስ ቅዱስ ሃቦ ይልኒ እንካይ ኢሉ አንተ ሞዚ ይልካ ሞባይል ድሓን ጢንጢን ዋላ ሞባይል ከምጽ ከይደ ሳይ ዓመት ሙሉ ሲከፈን ማለት ድሓር ከምታ ዮሐንስ መጥምቕ ንኢየሱስ ኣነ ኸመይ ልኽጥምቐ ከም ሰው ኢየሱስ ድሓን ኩሉ ጽድቅን ፍጽም ይግባና ከም ዘበለ ከማይ ኢለ ማለት ኩሉ ጽድቅን ፍጽም ይግባና ድሓን ሓዘ ዓመት ሙሉ ግን ኣነ ብጢንጢን ማለት ሳምታይስ መንፈስ ቅዱስ መሪሕኒ ንህይወት ነገራት ገይረ ኣምላኽ ዘይመርሕኒ ኮይኑ ተሰምዐን ሰዓት አለ መንፈስ ቅዱስ ኮይ መሪሕኒ ናብዚ ምድር ምጻእ ዝበለ ንሱ ኣገልግሎት ጀምር ዝበለ ንሱ ዝኾነ ግዜ ተሳውሲ በዓልቲ ቤት ያላውሲ ሓደ ግዜ ኣብ 24 መጀመርያ ሸርሽን ጀምር ከለና ረቡዕ ሒዘ ጀሚረ ረቡዕ መዓልቲ ጀሚረ ዝሓዝኮ ሰብ የለን ዝፈልጦ ሰብ የለን ናብዚ ምድር መንፈስ ቅዱስ ሊኽኒ የመጽእ ዘለኹ ድሓር ኣብ ሚድያ ለይቕዮ 2-3 ሰባት መጽእ መስለን ሹ ማለት ድሓር ተመሊሱ መንፈስ ቅዱስ ዓርብ ሓዝዲ ዝበለን ሶኒ ወይ ዓርቢ ወይ ሶኒ ሓዚሉ ድሓር አንተ ጎይታ ተመሊሱ ዓርብና ሰንበት ድጎም ይብለን ሶኒ ደጎም ኣብ ሶምን ሰለሰ ጎረ ይብለን አለ ፕሮግራም ድሓር እሺ ተባሂልና ትርፍ ቅርሻ ሊካው እምትገርካ ኮጽቦ ኮይ እሳተ ይብናስ ድሑር የለ ንሱ ይበ ጀሚርናስ ንሳ መጽእ ኣነ መጽእስ ሰብ ዝባህል ዘየለ ጉባኤ በቃ ከጸሊና ኣነንሳ በለተ ካሜራ ቅምጥ የለ ንዕል ኾፈ ንዓሰቢ ኾጽና ኸድና ማለት መንፈስ ቅዱስ በዓሊ ግን ብጽሩይ ድምጽ ተዓርበ ሓዙ ይል ሶኒ ሓዙ ዝበለን በዓሊ ሳምታይምስ መንፈስ ቅዱስ መሪሕካ እናገበርካ ኣብ አገልግሎት ኣብ ሓዳርካ ኣብ ቢዝነስካ መንፈስ ቅዱስ መሪሕካ እናገበርካ እናሃለኻ ውጤት ስእኖ ልኽትኽእልኻ ንመጀመርያ ግዜ ንምንታይ ኣምላኽ እዚ ዓለም እዚኣ ሰይጣን ስለ ዝኾነ ተስፋ ቁርፀካ ይደሊ ኣታ ኣሜን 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 ተስፋ ቁርፀካ ምንታ መንፈስ ቅዱስ መሪሕኪ ጌጋ ወድና ህይወት ክመጽእ ንፍቕራ ሓይትክሲ መንፈስ ኣምላኽ ከይተወስዶ የልክስ ኖኖ በለልኪ ኖኖ ምስበልከስ ድሕሪ ዓመት ሙሉስ በይን ኽትቐሪ ዝመጽእ ሰብ ዘየለ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ብዙ ነገራት ገንዘብ በቀሊሉ ትመጽሉ ዝኽእል መንገድ ናብ ህይወት ካሃልዩ ንዑም ቢልካ መንፈስ ቅዱስ መሪሕካ ገዲፍከስ ዓመት ሙሉ ምስኣን ዘጋጥም ነገር ኣሎ መንፈስ ቅዱስ መሪሕካ ኣሎ ማለት እቲ ጎደና ልምሉሚ ማለት አይኳን ግን መጨረሻ አግና ለመላመ አታ አሜን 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 በአእምሮ በስጋ በሰፈላሊ ብልጣብልጥነት ካአትዎ ዘይኽእሉ ክብር አሎ ናፍት ክብር ይኻታቱ ዝኾነ ተአቶ ደረጃ አሎ እድሜኻ بزيجدس مانت كاب زيجدس عليت كاب زيجدس بمنفس مريحة تأتو هيوت زخونة زأتوكا خبرنا زنال يردأكم زخونة جلوريل حزا أنا قدم أتامويل هبايل منفس كدوس هبويلو مسحزنا برسب نعويه بقى أنا تين كحز كله شعوبوش تاي كندي عارف أنت زاريبا نمتى مشات مزمور سامع أخي خدوه ولا يخ حسبه مو عطوان كبانا بتقرأ جنك أبزحز اللغة الساعة بتشعر منفس قدس لما زأتوني بزحالي في مسكر لكم نيري سلا جنزب كتشنغل كحسب نابزي خل نامني بركات نابرا منفس قدس يتوه كمالت أتامين آمين آمين ريخا something نجر كفير كات أتقدني sometimes هاليلويا إجزابير نافتزر إلك خبر أتوكا يساق كام تأخذ لك يا خلي يسوع كريستوس بيته نابرام أمس يساق إلو شعون يساق حزمت يا أبراهام أبترارا وصيو نيساق تامس جواره كسوه خرب إلو مسزجاجو شعوك زابير أملاخ قدافيلو ياو بقي على كيلو إلياس مسيو مقونات أفيا درويلو نيرسا منفس كدوسي بإلياس غير زمر حصله نخد مالتي شعو إلسا أنت خيدو قنا أبا عورن هافتن زنون قريت إكغد نبيتروس وعزله قويتا يسوس كريستوسي منفس أملاخ مرحكم كله منفس أملاخ نبطعم نقر تريز مرحكا خيمس لك كقلت أوتيو بغيع بحر الشاكر نامدرو دام قبصك يا أخي قبسي معات تخلين معات فساسن معات بلتسقنا زلو بعين زمارق كأوتيوزيك أيح بحر بزبحر الشاكر أمدرو دادو كبلك يا أخي سيرزت كركس حبايبين نامدرو داوس أكيب لك أنت عند فغري نسميه فغري فريزبل فغري سو فريزبل نمنتاي أوت ريختو كرسلت دلي خم عين تمرر حمر حكا خيل منفس أملا جنك أمنني منفس قدوس مرحكات خودنا بالسماء بمدرن بتاعت المدن كبر زلونا براي
أمودة منفس قدوس مريح وزحفر سبيلا نأوز تموتين صبارو قصمون يحفرن يزبل منفس قدوس مريحك من السب أبز عالم زي منفس قدوس سب كي مرحو منفس قدوس يمرح سب جنز أكل سبال كبر أملاح جنيه ولا أبز عالم زي منفس قدوس كي مرحو حدارن جنزب زنان سلطان زحل سبال سماي فرطوني منفس قدوس مريحك تأتو درجة تأتو نابراجن سماين مدري كل زفولتو نكسابير كبر قبل عليه خازلو كبد بد بد زبالة نابرا آمين آمين إسكا أنا خبيدي أقول كابود عليك منفس قدوس كم رح يقال إسكا منفس كم رح يقول تقوم بمنفس كم رح يقول تقوم بمنفس كم رح يقول سلازر يخمو هيوت زان برازلنا هيوت وسهيدا تملا هيوت لكم كاتسيل شعو بعلقاتو سنت لخادمه مترشاتاي موت كسارة ودكتي زاسو يبوز حبيوتكم فرسكم زودكم نجارات كل ولا تزيخون أبزان يوجن بعلهم سلزو سنكمي اسك بعليه وسنيه بول سلز أبزي هو تزي بوز حسينات كابهالله بعلنا نصنا دم موت كابكنا سلزي انتهى من جبار نتي ألفان أوميغان زخونه هيوت زفلتا هيوت زفتراك زابير نعو مقبال آمين آمين وصر سلسة مالتي سي هيوت زفلتا زابير أملاح تراي آمين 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 زخون تقصهم بالكم كرداكمي اذكر يوحنس معرف إسرائيل قلتن وصر حساس سلسة فتلي إذا قال زبوزح مستسلز قالت مالتي ليفال لوفو دوبرو زبري فيدي بريفو جينا ماتورا كاتالافانيا فالانا سيبريديا كلافازيل فيدي بريفو شيل فيدي بريفوس او ماي جيسس رايوهانس معرف إسرائيل قلتن وصر حساس سلسة راباغا بادا زاغادا جاغادا باغابا راداغا بارابادابا سكب منفسكم الرحيم منفسكم الرحيم ايش امبوليسكي ألفان أوميغان قدامين دحراين مجمرتان موداتان أني ألفان أوميغان مجمرتان موداتان قدامين دحراين أني يرداك مالو دي يرداك مالو أنس ألفاي ألفا مالتما أدامنا هيوان تبهيلو هيوت كجمر كلا قدمين دي تالفا كرداكم إلي شعو يسوس نيرو حموشي ميت عامة مرات يسوس نيرو شح عامة مرات يسوس نيرو حزون الله أوميغا دما نسي اسك ألفان أوميغا يسوس يور ازمالت اكزايبير أملاخ تماليغان لومغان صباحخان كم زاغيري زريع بسكرين مالتي أوز حبو من نغريل تمالي فلتي لومي فلتي صباحي فلتي يسكسوس كويتاي يسكسوس كويتاي زخون نجر أكيد كاسي زخون نجر علامة غير كان ناخد كاس مس منفس قدوس نحرتخون حدا غزي أبسبات منهم كبر زي ولو جودنا منفس قدوس مرحك يا خالي أتجودنا نص خبر زي ولو جن لو ما عن تخوني خالي صباحا كبر خلو يا خالي تجودنا نص نمتى الصوتاي أوميجاي صباحوني فلتي أتامين آمين آمين هو فلت آمني اسكي يسوع فعل يسوع هاليلويا يهيوتي مصاف يصافو اكسابي دراسي وسنو تراكيوا اكزايبر هو فلت آمين بول إذا عالم زي صوغر غاسي فلت يقول يسوع صوغر رأسهم كوزراتيني أما درزول كل حوصة بغصري فلتي أما درزول أمن بغصري فلتي أما درزول بنزين بليتري فلتي أما درزول أيارات يفلتوني صباح حزال لا يفلت إثيوبيا صباح خمية إرترا خمية تجري خمية نص صبح يفلت صباح نقول صبح صراحة مخاني يفلت نإثيوبيا بوليتيكا خمية خمسة نص يفلت كله يفلت حدا زي نصه مرحكا خلو بادو زجبرك هوني غيري أنا زجلو تزاد من مجماري قدميو أبزي أبدي سبا ميجا تشرش ويدما شمكتك سيدلني عبي تشرش حزر بزوله أفتو جوباي أو سنبت كاب حموشة شش عزاي مزي عسرت حموشة عم زجل قول سوادي شو مساعدهم زخون كونيكشن يغفتهم نتقل قلوت نصو أنا نخجل قلوه مالتي
نامدر نخباب مالتي كم عينت بتعم تدقاقا مخلطة سلسومن سلكي دولا لي مالتي دحر منفس قدوسن فقادو خمزي خون مسحرد دان دويلة سوري ويتاي فقد لين قل سلازي عدلزي ويتاي باركو ميلين مالتي ريخا نأمرو بتعم زمتشو جنزب تغفالي إخا نأمنت نابراز بحالي له دوموسك هات قبل كل زبالة نابراي تقعدو علاي بالكان السقوب بكا 10 عام سريحهم يمت بيت أملك زي تغفري هذا اللقب كم مريتي زي كل جزء سرت كلها واقف في لكي كنت فولتو أتمنى قد استزوسون يرى نعوز أجاس لزي بلي نما ننسى متقنكم حزش عمان فاس كدوس نزوسن كوساني بميديا ملغتا سمعهم أو زمان يوم زفتحوا سانعو زردوا سبات كرخلو يسوع ينكو عم راح غني بالمالتي إذن هيوتي زاركم زلوا أبي هوتكم مالتي أبي هوتكم صباح أنت حيزة خمسة لا تفلت نصي آمين آمين سلاز منفسي مرحنا أنا بيوتي أبوزح نقدر تدخنكو بزح يجنغني دخامي دلني قلنا أبوزح نقدر وارد تدخنكو يجنغني بتعمل تجنغني بارتي أم منفس من راح توجدي له بتعمل يجنغ أب تعمل تفرحن أب تفرحن هيوتي بارتي مس منفس يمرح الله خدو أي مرحن ولا أبجنزم نشيز مثلا جنزم ولا نبزخونا سبكيت رخبوا يلني something نهي وديك قللت المسألة السن زي جابر انتهالي بتعامي فرح كتنقوي قباكم بتعامي كتنقو حلو زقبا بمنفس تمارح آمين آمين بمتى خزارو زغالسي يذكر زسقويتاي سلازي نهي وتنا سفلت آماني اكزايبير يسكوار ألفان أوميغان قدامين دحرين أتا سلسة زيكو دقاقي مكازور ألفا أوميغا تولا بجريك دحان بجريك تدي تردي كادما قدامين دحريني تولا أي قدام ما يدحر اللي مرد داخل أبيك ما جمرت موداتني صباح فلتيس نهي صباح إسراء 3 عامتات نسي فلتي داسو أب حداركم منفس قدوس مرحكم تفضل لكم مس بعلت بيتي مسحالي كن مرعى خلناسي أب حدا عدينا سهم قال عدوي أنا قال ود عدوي بيت مرت مهار نيرة أنا نفت بيت مرت نيرة الساعة 5 رياتني تفل أنا رياي فلني بس قاسي منهم تتمام تنفل سواتي كنا دحرنا مغلا مصي غويتا فليطه عدوا مصي نام شرشوم كيدنيرا صبو شرش سلازولا بعدوا غويتا زرود مالتي رياتني تميسحنا مغلا مصي يسكروس غويتا مغلا مصي سلك تلاويتنا دسيلو ابو غويتا مخاني مخناتو افتز مهارو بيت مرت نوركو صبو يوتينا ورنا يس غويتا دحر غويتا مقبال الريوم كلهم دسيلهم تحقوسهم سلك تلاويتنا قال سلك انا هلون حنت مع الدوي الله يفلني بفصل شو زخونه غزي نهيوتي سلا حدار كوسن علني لوشت كچنقلنا رسعت كرمت بصحي مال قدمي هتعمدي قال كرمتي زخونه كوسنو زغبا سلا حدار حزغوسن يغبا مخنياتو بزح حدارات كفورسيري بزح ريليشنشيبات كفورسيري اتا منفس قدوس ناب تخكرني حدارات وني لازم نوصل ساعات شو منفس قدوس اتي شعو ذهبا دمص تنيغركم كمزي نقل قلت ترى زمرح كي مسلكم انت اسك منفس امله نخلو يزمرح بالمو شعو نفسي غرازاتو تلا ساعات غرازاتو تلا مغات ابغلوت هالو بزح ناب حدار كاتو لصل برتات هالو بزح برتات نيري كاو ኢትዮጵያ ውጪ او ኢትዮጵያ قال نفسي ناب كونفيد ناب ጭንቀታት ያዘላ ሰዓት እንታ አይትክክል ናብ ይኻቱ سبك عبد جفريت كيت فلتا ناتيخا بأموره بخمسي ديتيل نجار بزح هونكنا سلاز شعو منفس قدوس كحالي ليجنا ساعات شعات نعيبلن نبرخ شعو برخ أنا وصوت ليونك ساعات دحروس إيه كوفي لأنا قام منفس قدوس نعاتي يلني حد نجار تماهري منفس قدوس نعاتي لك أبيت منفس قدوس متسأل له إزبح آمين كيد أفتى أمن خوفي لفتى برخ أبيت منفس قدوس متسأل له خيره شعو ترر نجار كزارة ونسلاز دليل كابزل لقى تلعلك بتخام كيد كان مخفل المنفس أمره شعو ترديني إزياس مغناتو كومنتي اللي قدم حز أبي هوتي منفس قدوس كفقدي وجانز مرحني فلدي شعو تلعيله خيده خوف مسولك شو منفس قدوس انتهيت بلا الله هاليل نادك زبل ما جمرك زيد مسنا بالبيمز أين الرخب أفقر وركب على دي الله يفلتن حدار الله يولان يفلتن من صورت نجار يولان هاليل نادك دمتي مسين شو كافتاز نوركو أمني دردق إلى أتاقويتا
سيطان يسخ منهم عين تركب زي فلتا تعرشعو حد نقر قنت رديني تنبركي خفت سعر بيني يزلخ حد صولتنا اللي مسح يسوع تايلو فقد كان بر فقد يغني له قويت لي زغول عزياني فلتاني سبيت خدمات ولا نلخ شو عسو من قعس لحدارنا مهرن أن قويتها مالتي أوكي يداول إلى فقد كان بر فقد يغني لزعلي شو كتا منفس كدسنا عافقري كأمت لي تسمي إنه مالتي شعونا سوشيال ميديا أتي فوتو أدم ولد جيرة أبقال رأتي ماي وايف سويتي لسيف جيرة سلكا سويتي له نأمنت قعزة جميلة مالتي لومي حدار بصحنا على بويته كبرني يسوع حزي تازنا برازو لو حدار كري خلخو منفس كدس انتاي كوينو حالي إلنا تكأهم زولان تردين معناته بتعمي مرددان نتابع لي زولو صاوعيت نهيوتي قعزو بخل نجارسي قد آمنا أنا قنا يمثلان نير ندم حد زين قرينا بتعام سوشيال بلسلنا ورث أفتي أبشرشة وزحت أوداتها لو مسؤول تشوت بكان كل زبالة سبسلنا ورث أنا هم يفوتني ربس سجايسكم هيدل نيجرا كده يسكويته هيدل أي فوتني ليها ناتي سجاو دليتي كالي لك من فسك تسير أيجن حضرني حزي كل جزء أنت دمت أنسا كمي هم زمس مهمسي نقويته تعمل زمس نمنتي أنا بتعم زواج أنزنا برا أب حدا ساكسسفل نخيخون سيت أني واقع النيري نمنتي بسجاب وين الدين دفاتي حميم أو زوريز نورو سفلتهم أقل قلتن قدسانا بحدا روح قدسات يكون بزحنا قلت فرصهم رأي سلازي كرس نير أو زوري زنزابب زنبي كرس نيري حدا رزوك منفس شو منفس كنتنا في بيرو آمين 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 أمني حدار هيوت كي تذكرني توسينكو 900 هو تشنيف كله مالتي أنت مزاتنا سواتك زاتكم دما منفس كدس كم قرالكم يخلي زفرس أنغ حدش خوكم يخلي آمين آمين إكزايبر نين دغنا أملاخي سكنين دغنا أملاخي بول دغم نين دغنا أملاخي بول سلازي هيوت فلت إكزايبر راح بكا حزاني يقرا مالتي نا آخر يا خلو هيوت يقول آخر يا خلو يقرا أبي وتزول مئزاز زخنا قز ولا سيلة كم زارب حنت غلال تبيله نع أخت جبرة بكا يتصعروا تعريله أو حدار كان السبع زدرين مئزازي ملك عن زاربان صوتاني يكون نصاب نير ليش بيوت كما رخي أبزني مجمع رفق رايوت دسك لك أخلي ملك حساب قال شو تونا ونعبسمي مسألة خاجن سبعيت زوزو سبيتي الدبي مصحف قدس سبيتي كم تم حبر نكرسوس تأززو تيتقبل تتأزز يزبل سبيت غبوز نجر ولا يقدر له صدم يوم تريت زكاتون كسر حياة نفتي زول خير حياة مغنياتو زنجر كرداكم يجيبوكم فتصم سابق زايبر كبكاي خلنا نوعلها فتصم زيهونك بكريستوس كوينا فتصمات قلنا يمئزاز لب زلواجن منفس قدوس انتهي بك سخاب على العواتي خامنامي سلازي نهي هيوت فلتامني حدارت فلتامني اغزابير اغلوت فلتو اغزابير أتا منفس قدوس يمرحكم أمني هيوتكم قدام كل منفس أملاح يمرحكم شعور من برا بعيد ما بمنفس قدوس كنمرح يقبانا سلازي مجمرة إذا هيوت زي إذا عالم زي بزح وسانيتا تدلي عالميلنا كلاش عتيلنا بعلنا توصينا دما موتي مترشيلنا أيكون ندك أملاح صار سيدما بل هيوت بدن بسفلت أنزر الدان إغزايبيريلنا سلازي إغزايبير تكون منكم مرحنا له إغزايبير يمرحنا أول لو مي هزبخان صوعلنا مرحنا باي راكات لافانيا بغتري بعندي دمنا بمشد دما بعند حاوي منفس قدوس يمرحنا امين امين اسك منفس قدوس مرحنا نبل سلازي بمنفس دماغ نمرح لنا هيوت وسينتا تملت كبلنا اذا هيوت زياس وسينتا تدل قصيلو بعلغا توسينكا موت كابكونا قصيلو كله صبيق زردا اغزابير بين طريخ كابكونا بمنكن مرح لنا بእግዚአብሔር ክንምራሐልና በእግዚአብሔር መንፈስ ቅዱስ ማለት አሜን አሜን ስለዚህ በመንፈስ ክንምራሐልና በመንፈስ ክንምራህ ይግባና መንፈስ አምላክ ድማ መርሐና መጽ አሜን አሜን እስኪ ዮሐንስ 16:13 በለ ዮሐንስ 16:13 ሌቫ ጋባላ ባላባ ሕዝሩባት ማይወት ይንቀሳቀሳል ዝኾነ ስማዕን መንፈስ አለ አሜን አሜን ሻንዳ ጋዳቫና ማሶር አልቫኒያ ክላቫዲ ዮሐንስ 16:13
agavato pradia selve de brevoza bagavola vanda نفتنة منفس إذا يوحنس 10:13 ربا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  እቲ መንፈስ ሓቂ ምስ መጸግና ንሱ ዝሰምዖ ዘበለ ይዛረብ እምበር ካብ ርእሱ ኣይዛረብን እሞ ንሱ ነቲ ዝመጽእ ከፍልጠኩም ናብ ኩሉ ሓቂ እውን ክመርሓኩም እዩ በቃ ሓዘለ ንሱ ነቲ ዝመጽእ ታገበረኩም ከፍልጠኩም ቀጽይልህ ናብ ኩሉ ሓቂ እንታገበረከ ክመርሓካ ናብ ኩሉ ሓቂ መንፈስ ቅዱስ ኣብ ፑልፒት ጥራይ ኮነን ዝመርሕ ኣብ ሓዳርቂ መንፈስ ቅዱስ መራሒ ኣብ ቢዝነስካ መንፈስ ኣምላኽ መራሒ ኣብ አገልግሎትካ መንፈስ ቅዱስ መራሒ ኣብ ምሕዝነት ህይወትካ መንፈስ ኣምላኽ መራሒ ኣብ ገንዘብ ህይወትካ መንፈስ ኣምላኽ መራሒ ኣብ ናይ ቤተሰብካ ናብራ ዘበለ ኩሉ መንፈስ ቅዱስ እንታይ ካይ መራሒ ካይ ክመርሐን ድማ መጺ ኣይገድፈንን ድማ ሪኻ ንዑ መምራሕ ብዙሕ መዓልቲ ኣነኮ ንመንፈስ ቅዱስ ከም ዝተመራሕኮ ንመንፈስ ኣምላኽ ድማ ዘይተመራሕ ኩሉ ሰዓታት ኣሎ ግን ንሱ በኣይ يقوي منفس قدوس ممرحنا أويتلنا منفس أملاك يجبري يقوي قل منفس أملاك يقد فنادي هيقد فناني يوحنس 10:14-16 أنا أبو خلومني نسوق عن نزل عالم سك نزل عالم بول أتنزل عالم سكبول مساقهم زنبر كلمة أنا أخوكم يزول منفس قدوس نزل عالم يمسان زنبر نمنتهي بحياتنا نعوب زي مسمعنا زي قد فنا نتوم إسرائيلون أبرخ أم بمسولو منفس قدوس قومهم منفس قدوس قدفهم ما يبلندي ناتهم حيات بدم يسوع كريستوس يتغفلني ناتيجنا ناتكم ناتنا نقولاتنا حياتنا بدم يسوع اللي تغفل منفس قدوس يعجسنا يشكمنا اسكم معلت مدحنا آمين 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 اتسانع أخاز فلت كلها معلتي تبارك كريستوس فلتنا على معلتي زوانجي لابسقبلنا على معلتي نا كريستوس دم كوحات كل سلدن أنا منفس قدوس هيقد فناني أتامين آمين اسك منفس قدوس هيقد فن بول منفس أملاك قد فك إذا السبكت كان مسمع يقريتهم مالي سيك ولا علم أو نجار مسمع يلص تعلم أو نجار مسمع إنه الحمى أنت خونه يعيش نمنتاي كابت أرى كريستوس زغونه وانجيل مسمع أنا منفس قدوس أماني قد زبال تمرت نعيت أرى كريستوس أتزمرت أرى كريستوس أتزمرت زلون أي ترد أمبر بنيت أرى كريستوس منفسي كم يقرن عن منفس قدوس قد فن يسوع سفت مسكله راهم عنده حتى أتي مستشكمه إلهي لما سبقتان أملاخي نمت حد كان أملاكوي حتى أتي مستشكمه يسوع مسكال بين استجدف أنا أنت كي خوندي سخي قدف بول أنا خي قدف كو يسوع مسكال تجدف أمو لبيت تركوها تعلب بغصور ريب لا منفس أملاخ يسبب برا سوا بيرد أخونا زيادة ويبينزول برأسنا يقول قلت مدبونين ورن سبر ريب لك أتنا إمني لبوت إني سكال لبيت ولك إسكال نفتح من قد أتو بوجه عقس بوجه مرات حدا قزيد ما بترون الله بتري منفس قدوس كن حمام يكون بتر منفس قدوس دخلنا يكون كم حدا سوا زولو منفس قدوس قاص عنا خلي لهم زولو يكون نو sometimes أروع مع تسأل خالد صورت كم زيت أغم كافليتو يجنر قبرك يا خالي زي أبرت كفتي كزقوا حكوا خير أنا مجمر عاد سوا ناوز مسي منفس قدوس مسي لحرب تأمرات حواتي مسانيران مسان كوينا لحرب مسغونا بحواتي ببيتسب لو ميت هاجزي ترى الله خير تسعات ترى الله سرحها تلوت ويد ما دقة وساعة ويلك أنبيلك دقة وساعة ويل أنبيل أنت منفس قدوس أبدي سوي دليكين دعرت أخصها سجنتر ما تحزي قبلك قال أكبر وصولنا صار جميل شو سرح بري كفتيه خفت له يخدشوا بجلس فريق دامنتي دابونا دك خفت جزيري شابرابا لساني يصرخ جنزبك كده نأمنت هو الدم مهرني يفولتي جنزبي كده نبرتي حتى كفيته دي أسرحب شعو تسأله مرسيل كأوزوات حفتنا هذه سات مسدلاسي أو تأجم قات إمام مغلي بزح لبات السير هذه سات مسدلاسي قالوا سأليلات سياب سير كم سأبي لشون أجزابير قاسي يزود لنا يبلين زول قريبا له منفس قدس مسمس أخي زبالة سرح خبكيله تعرمت إله تمرتان هيكالي نا أكاونتان دي قلا نعم نيكون سراكش سرح بزيت مهارته ورقت بعسرة ثلاثة بزبالة أدومت نيجي جمار زي خفل آتي نفط سرح أنا غا هل تسوى من يسأل الله سرحي كفتالين لكم نعاس قال لي لأخوين أبايك مرسيل قراءتين السوغي أكل كالي خاهم زغونا بقويت حاونا أبايك له سنبرا بتعمي بكخلطور حب خبيث أجا محليفه دحر أفي جاي رغبن سميت حليف كمال نرغب شان السيبلن نعسك تسألي له منفس قدوس تسألي له مسؤولين ناسو حبوته هيدا تسألي له
نخلت عامتات إجنار جيروز نبرحو بخبيت فاينانس مسيوا أنا قل سرحة فترينا والكسر له دحر ناخور دخلوا صاروسي خمتي أرمياس أويز ولد أوي دخلك تم أملاخ ريخا سامتيس منفس قدوس أبيوتنا زغاز عنا سبع نجو هيوت بزيول من قدي بزيت حقو سول هيوت لو مين إحنا بالكوالا ولا تبغى سات صو ساعة ساعتنا منفس قدوس حمام من دخلتنا يكون حمام من دخلتنا مسكولو سيدي اليامين آمين قلنا عقب زيت أغمى كهو السوق مال ذا صاي أنا بهيوتي تماير حسابات تسألي لهم تزيخوني صلوتي خمدي أيتسمعني لي حزن كدونكم إذا حسن ير زغون سبتسألي لي تزيخوني وا يتأرات أنا مسامنا حز قدي فيهم نمت أبهيوتي مهرني زغون سبتسألي لي تزيخوني إجزاير بوي دلي برعين تجزايبر ناو قدسان إزانو خنا منتي ناو صلوتي ميامين آمين نتسوى عن خمل السلك عابين صور نجار كه نجزايبر بزح نجارات حياتكم مزيخون لكم قدفوا أملا خدري بفلا خلت تجزي سلسلة تسألي خال أيكون قدفوا لو تصلت فقط كهون زت ولا شمر لو تو شعانة تاجر أو لا قدي فيه فقط كهون دحرنا فقط ما أتينا مالتها من أمي سلزم منفس قدسنا كل حق أنت جبرنا مسيو خمرحنا هاليلويا بكزي أنصار هاليلويا رومي شو ما أنت عسّتر وعت مزمور إسرائيل سلسلة أنا بقى في خنبو جزيهم كتب رومي شو ما أنت عسّتر وعت بمنفس أملا زمور حساتهم تام هذا حقوزنا ولد أملاخي بمنفس أملاخ زمر روح أنت ولد أملاخ سلز منفس قدوس كمرحنا مسيو منفس أملاخ مرحكا قدوسي نعم جنانيا تاس أبي للكاس أو زغوني ملاخته كان بايزوي كده يقول لك كون جيلوهانس معرف عسرته أتوقع سابقة عوض نسند ما يسعواني زب عندهم قديم الناس غدامين آمين بحاول مسحالف مسخال لغو بوحز مات مسحالف مسخال لغو يزب أبقد منا زول هيوتات أقدم يزحلفنا خمسنا إسرائيل أنقاسا خمسنا عدنا ببترنا وقعنا واقع خدا يكون بقميت كوني خيط تنا واقع عندما يسعوا مالتي أبي هيوتنا كله قدك قدمتنا حلفت الدحري قدما نحن نقتله مالتي آمين آمين لومي بمنفس مرح هيوت لنا أقولنا خزول لسه بمنفس مرح ولا منفس قدوسنا عيك مرحان زوجي مرحان طلوا هلا تهاجر بردي مسيد ولا منفس قدوس منفس قدوس أبز عالم زي نيدواي زولو نوح هنس آخر أي مساني أب تيك توك زربوش زولو سبات ناتاتهم حات أدر رصدن كر أي مساني ويبز مدر زولو أملا نهبرا نحات أتنهبرا منفس قدوس كر أي مساني منفس قدوس نابايز موتسوغن نعينا نهيوت من قد مرحاني سك منفس قدوس مرحيبون دقو منفس أملا مرحيبون دقو منفس أملا مرحيب شيدا كذا لفانيا إخزارير قوسا يزقود لني ولين أولو مش يعلن نفس عارفه إنه ما هو تاي قبراني يمرحني هاليلويا هذا جزء نجار زخ السلاسل العاب تحسقوا فيه نه منفس قدوس أبرونا تمرحنا تمسجرها مني شو حدش موزم منفس قدوس كمان جميل مالتي ما مريخا ناي كل حكي مرحيخا أوزع مدري ما مريخا ناي كل حكي مرحيخا أوزع مدري شو زي أنا زمركم نه منفس قدوس مرحنا تجار من جميل مالتي منفس قدوس كمر حكامتي منفس قدوس كمر حكامتي مو منفس قدوس كمر حنز جوجي هو انت يا مخ قبري قباني كنجرك احسي حزنا متاتنا منفس قدوس يمرحنا نزول حسام ساعتنا منفس املاح نخمر حكاها انت تقبر عليك نيم ودات حسن مجمريا هيوت زعالم زيا بوسانيتا تملت عالميلنا ايكونا قصيلنا بعلغا توسين كادما ترفوتاي موتيلنا قصر خلته سالسخه هيوز فلت امن يلنا እግዚአብሔር አምላክ ህይወት ፈልጠው ኮነغ በመን መርሕ በመንፈስ ቅዱስ መርሕ ይልና ቁጽረ ሩዓት ወጽና መበል ሓንሸ ሓሳብ ናይ መወዳእታ በመንፈስ አምላክ እንመርሕ እንዳንገብር ይግባና እስኪ በመንፈስ አምላክ መርሕ ወል እንዳንገብር ይግባና ሕጽረ ቢላ ሹዓት ነጥብታት ሕጽረ ቢላ xልፈልኩም ቁጽረ ሓደ ድሌት እንታ ትገብር ይግባካ ድሌት ክደል ይግባካ በቃ بمنفس أملاك تمرح أسرع هذا ختمالو زجبك روحي دليت يبال بوز حساب بمنفس أملاك مرح دليت يقول أبزان يوسف كزمر أب تشرش كزلل كتسلي منفسه أكتيف تخبر دسي ولاي أب جنزبه أب هيوتو أب حدارو أب ناتو زبالة لايف منفس كدوس آتي خمور حقن يتشجاري سر بس كخدلي يقول لو ما خدلي منفس كدوس كبرت عكم صلي على دليت مزمنوات إسران شوعاتن قصر شومانتا مال دليت مزمنوات معرف إسران شوعاتن قصر شومانتا
ልቤይስ ኣብ ክንደኻ ኮይኑ እንታይ ይብለና ኣሎ ንገጹ ድለዮ ይብለና ኣሎ ስለዚ ቁጽሪ ሓደ መንፈስ ኣምላኽ መርሐከ ድለይ ኣብ ጎንኻ ዘሎ ሰብ መንፈስ ኣምላኽ መርሐካ በሎ ዓይንና ራኽ መንፈስ ኣምላኽ መርሐካ በሎ ድለ በሎ ንምንታይ ፀዋዓኒ ክምልሰልከ ዓቢና ስውር ነገር ታገብረከ ገርጸልከ ኤርምያስ 33 ቁጽሪ 3 ማለት እግዚአብሔር ደልኾ 34 ቁጽሪ 3 መዝሙር ንሱኻ መለሰላይ ካብ ኩሉ ፍርሓት ያናገፈን ክደልኸልኻ መንፈስ ቅዱስ ክመርሐና እንታይ ዝግጁ ሎሚ ድሌትኩም ተለዓለ ፍቃድኩም ሃብኩሞ መንፈስ ቅዱስ ክመርሐኩም ጀመረ ጠይቆ ስለ ሪሌሽን ጠይቆ ስለ ፋይናንስኩም ስለ ሓዳርኩም ጠይቆ ስለ ደቅኹም ጉዳይ ጠይቆ አሜን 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 ወደኻ ትምህርት የማሃር እንተልካሲ ወይ ወደኻ ፒያኖ ክጻወት ይናበለካሲ ፒያኖ እንተኸብልዐካ ናብ ሕግ ትምህርት ተኣትወለካ ጠብቃት ሆነ ይግበካ ኢልካ ምስ ወደኻ ካብ ትጫጫቀሲ ተንበርኪካ መንፈስ ቅዱስ እዛ ኣነስ በዓል ሓዳራ ሆነ ተቀቢለካ እንበር ንስኻ ፈጢርካ ንምንታይ ዕላማ ፈጢርካ ይግለጸልህ ይበሉ ኣብ ኩሉ ንህይወትኩም ጉዳይ መንፈስ ቅዱስ ክመርሐኩም ታይግበሩ ዓድሙ አሜን አሜን ስኸደል ይበሉ ወጽር ኸልተ ህዳት ወጽር ሓደ ደሊኻ ሓቀልኻ ካለኻ ህዳ ኣብ ጭኑቕ ኣብ ዝኾነ ህይወት ጉዕዞ ሓፍኮፍ እናበልካ ክትንበርከኽ ኣብ ዘይትኽእሉ ህይወት ንመንፈስ ቅዱስ ድምጽ ንምስማዕ አቸጋሪ ስለዚ ቁጽር ኸልተ ተማሉ ዝግበካ መዝሙር ዳዊት ምዕራፍ 46 ቁጽር 10 ህድእ በልሞ ኣነ እግዚአብሔር ኣምላኽ ምዃን እንታይ ግበር ኣሰብህል ማለት ስለዚ ቁጽር ሓደ ተማሉ ዝግበካ ድሌት ይልነ ክደለለካ ከይደለኻ ዝኾነ ነገር ስለዚ የለ ካላይ ኣፍቲ ድሌትካ እንታይ ግበር ህድኣት ግበር ዛስቶይ ኩሉ ግዜ ኣብ ጸሎትኩም ጸሎት ሙሉ ኣይትንበርከኹም ምክንያቱም ቦጌርካ ምድቃስ ስለዘሎ ማለት ተንቀሳቀሱ ፊዚካልኩም ጽቡቕ ግን ኣብ ዝኾንት ሞሜንት ግና ትንበርክኺልኩም መንፈስ ቅዱስ ታይ ትብለኒ ዝብል ነገር ተለማመዱ መንበርከኽ ንውዓሉ ናይ ድሌትን ናይ ፍቃድ ምልክት ስለዝኾነ ስለዚ እንታይ ማሉ ህድኣት ማሉ هدأ بول علموا نفسهم هذا غلط دقيقة صدقيكم هدأت لما لومي منفس قدوس نهدأ تباركم هراكم سأل الله هدأ تولد ما تسأل الله صار ساي يسوع كريستوس قوتاي قال أملاخن صلوت وصراحة هذا دليل كلكم والله كلا تيجبر هدأ بول صار ساي قال أملاخن صلوت جبر نهي منفس قدوس وصراحة هذا دمسي زال ألم أو دمسي زغالسي سلا زغال زحازو زغال زنحاسكا زغال زكم سلا هو سلا حدار سلا قليلا نو هو يلن اب زغال زغنا سلا تقنسو انانبكا خاف تقنسو زغونه زمصكا برهانو لامين امين مزمور راويت 110 شعات 150 قال كان اجري نمنقدي برهان زبل مالتي مبرات يخونه كان اجرخه نمنقد خدمه برهان يخونك ازغال زكوي كمي خاب زغال زوص برهانو لامين امين أنا حزي أديس أبغى نخنبر أبى أديس أبغى نخنبر منفس كدوس كم راح نقول مجمر أديس أبغى خوني نقويته زفترت ما رافع 10 تغلطيه ابن أمتى عدك خوني لنا أقول له تأمتى خوني له إلى بزح حسبول زفترت ما رافع 10 تغلطيه ابن ده يزبل كان نابرهم مجزاير أملخ كم مدرخان نوع عاليد كان أنا نافزر كم مدر تكبر وسا شو عبرة خان تصلوا زفترت 10 تغلطة مسحب نقويته وسا يبلن خمسة ولا تردين شو عنا أمتى خوت سمسول كو أتسيله بحلمنا وزغم سارين مالتي مجمرن قالوا يهبنا من همي سلاز منفس قدوس امتى عدت نورو انتي كسوحو كل ነገር በዝቃል كزارو يخلي امين امين انا sometimes قال املاح نانبكو نامنس ጭንቀት ዝብል ቃል ነው እንጂ አይጨንቁ ዝብል ቃል ናንበኩ ፊሊጵ 4:4 አይጨንቁ ዝብል ቃል ናንበኩ ድንገት በራእይና አختረይኪ መንፈስ ቅዱስ ንሳብ ጭንቀት ላይ ዝብለን ዘሎ በተቃል ስለሰብ ይዛረው ከመንፈስ ቅዱስ አታ ናብዝ ጥበብ ዝእተው ብሽ ኢየሱስ ናብ ጸጋ ዝእተው ቃላም ብዎ ቃሉ ተንቦ خلق اتقال نغرخ مبراتي نمنقدخ برهاني قالك هاليلويا نقول نغرخ مرحنا يا خير اسك قال املاخ نبيو ስለዚህ قال املاخ دما بصولوت منفس منبا بصولوت منفس منبا منتقال بمنتاي منفس بني صولوت منفس تايمات بني صولوت منفس نتقالتم بوتلغاس كزاربه كان حاتت كان نتقال مالتي آمين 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 زخونك قال ماتيوس يو إفيسون دي زفترتهم بوت الغاز كأوس نعنا انتايلو الكات حسب عليك اتقالم ببو كونتكست نعيو توزول تاريخ ببو كأوجن تقالس نعين تايبلن لو ما عندي نعم نجو تلعلكي نجو قال أملاخ منفسكم كيتوهم كيتوز آمين آمين نعم منفسكم قال أملاخاتو أتوانا وش تمسب كاف زابير بزوج قالنبر من غيرات رأي نبرين سلازي أتو الصوم تزأتيكم القال سيطان قالوا المسيح أتولكم
ስለዚህ በጭንቀትን በፍርሃትን ከመውዓል ተለዓልካ ንጎ ቃልእቱኻ አምላኽ ሎም ጸጋርኹ ቃል ንምንባብ ስለዚህ ነጥቃልቶም ቦተለኻ እዚ ቃልስ እንታይ ይብለኒ ኢልካ ሓስብ ና ስለ ሓዳር ተሓስብ ኣለኺ ስለ ኤፌሶን ምዕራፍ 5:22 ኪዲ ስለ ተሓዳር ክርስቶስ ሰብኣይ ሰበይቲ እሱ ናንበብካ ስለ ሓዳርካ ክርዳእካ ኣይናይ ቢዝነስ ክትውስን ከም ዝግባእካ ሓደ ዝኾነ ወዲ ኣምላኽ ሰማዕኹ ስለ ወርቅ ዝብልና እግዚአብሔር ወርቅን ብሩናቴ ዝብልና በሲ ተወርቅ ዝብል ምሰንበባስ አውሽጥስ ና ወርቅ ንግድ እቶ ዝብል ድምጽ ሰሚ እግዚአብሔር ወርቅን ብሩን ናይምን ናቲ ትብል ቃልና በቆይ ሽዕና ኣብ ሲንጋፖር ዓዲ ሲንጋፖር ዳሕርና ወርቂ ቢዝነስ ሰዓቶስ ታ ኔክስት ይር ዘላ ታ ንሱ ዘኣቶ ለዓመሲ ወርቂ ሰማይ ተንኪፉ ኣብቲ ምድሪ በዓል ጸጋ ኮይኑ رغس لبيزنس اتقال تاي غبركاي يمرحكاي لومي قال املاخن صلوتني يبزحلكم علت بقالو تمولو امين امين يسوس غويتاي قصيلو بقانقواتا تمصلح بمنفس كتمرحو اصرحات دليتي هاللهم يلا كلاي هدئ بولو سالساي قال املاخن بو تصليو اتقال هيوتيو منفسني هيوتني قال يلي ختزافي هياوي مسلطيو قال املاخ سلا محزنت بولو سلا حدار بولو سلا ገንዘብ بولو سلا ጾታው ርክብ بولو سلا ቤተሰው ናብረኻ سلا ስራሕኻ ዘይዛረው ነቃል አምላኽ ምዕራፍ ስለዘይለ በቃሉ ታይግበር ተቀበል አሜን አሜን ኢያሱ ነቲ ቃል ለይቲ መዓልት አሰንቱ ነበር ከአፍካ ታይትጎሮ አይትፍለው ሽዕታ ኾነካይ ቀንዓካ ኢሎ ይቀንዓካ በአምላኽ ይኻ ትምራሕ መስቃሉ በጸሎት መንፈስ ኩንኩም አንብዎ ሽዑኻ ታይወስሉ አንቋያት ወስኹ አታ አሜን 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 አንቋት ራጋጃ ቫንዶ ባዚያ ለኮፎኖ ንምንታይ አንቋት ኩስኽ ዝግባኒ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 14 ቁጥር 14 በአንቋት ክጽልገሎ መንፈስ ይጽልሉ ሕዝሪኻ አነ በትግርኛ ከናገር ከለኹ ሕዚ አውምሬ ኦፕሬት ይገብራል አውምሬ ይሰራሕልይ አውምሬ ብፍሬ ዘሎ ይፈልጦሉ ዛሮ ዘሎ አንቋ ማለት በአንቋ ሪካቮና ማሊያ አለቬኔ አልቮንዶ ግሮዲ ማታ ክብለካሎ አውምሬ ታይ በዚህ ፍሬዩ አይፈልጦኒ ዝቋንቋ ብኔ ጸሎት መንፈስ ይጽል ዘሎ እሺ ንሱ ጽልኸላ ኃይል መንፈስ ካይጽል ዘሎ እስከ አነ መንፈስ ይቦል نفس اللي نقول أبسك حدر بقول منفسك أكتيف كون يجيب ريكوتوسي كاتورا أدي منفسك أكتيف كون له منفسك أكتيف تكون تاي تقومو عملا منفسي تمسك دلها بمتسك دلو بمنفس بعد نسك دلي كبا مثال عسرة شو عاتك منفس سويسي مبراتك زايبيريو آمين آمين منفسنا مبراتك زايبير رومي معرف شو من تفت عسر شو ذلودي منفسك أملا مس منفسنا ونقولد أملا مغنى تايجب يمسكرنا له أم منفسنا يدمت أملا زمت أبزن يكونان أوزن أبزني أب عيننا مسمعنا أبسقوا عالم أبوزوا عالم يكون أما منفس كيدمت أم لازم سلازي ريتوكو تشولو فونو ليكو سوخ تبل كلا منفس كأكتيف كوني شبر دمت أم لازم نسمع سنساتيفه كربخ أنا زخون نقدر دمت تدلي ريكا لوفا ألافا مسولكو رأي الله نواتيني منفس كنت هالمدني بانقات هتصلي بس حلف بانقات مسألة خمراكم كله أما عالتي أسرت حمشة دي أتصلي لكم نقول تعالكم زي ولا سننا برشك ولا شنتيتنا تقونكم دي نتحد أتصلكم كده نغيركم زي أنت نحسرت حمشة دي أموالك إيربلان مود تخوني تخير حتى يدي إيربلان مود مقال أتصوان دو سرك يربشك حدا عسرت حمشة دي كده كان يتغازر داني نقوه سألت مسودة خمار ربا قبالة فاديبا إيكالا فخدا نغير ربا قبالة فاد عسرت حمشة دي شو منفسك تكوني راتاتا زمت أكادم زبرد ما يتحرفوني لومي بأنقاد هتصلي أكاد تقبر شعو حمشة مزمور مسمع أو مزمر مزمور تاني مقار مسمع كفت مزمور أبتغسي درف الناس سمعوا كابدم سأملا خطفوا خي قبومني وإيربورت قبور ولا مويلك خمس جيرك أربونا بنتك مزمور أبقى زغافت مزمور هيتفع أتسألك بأفكار زمر بأفكار مزمر تايتهم سيلكار إجزابير قاسايو يمرحني نالكس هالزمر كلها إفسون حموش 10 شومنت 10 شعات بمزمر بوداسي بمنفسه أني بمنفس كوينكم نقويتا تتأني خلو تتدرسكم لسي منفس ملأكم سلازم نيسوس العلت بولت الله أبيها أننا اختبر كلا منفس لازم ملاك أتمنفس دمس حزيل كامل آمين آمين إرسا دمس مزالين تهدل سراويت أملاخنا واتينا ما يسينا تأمينا لهم ما يسينكم تأميهم هو دمس سير لان ما بقنا مسليل شو بقنا دا دمس دمس أملاخ مسيل آمين آمين سلازم مزمر تايجور زمرو ويد ما بزخم تايجور سمعوا أنا زخون مزمر تسمعه كفتا مزمر سمع حتى قتمت مرحن نعم ناس نعمل له مزمر هاليلويا نعلم ما يوالا نمر نعاغي زملخ قال المزمور نخفتكوا
السنة سمعوا تنعخ يزملك تقول أبدي أمت إبلا منفس قدس شو نعخ يزملك تاي مالتي نعيم لخنم وزن قبرك يزود دمت مثلا شو أتعرف داك مالتي مزمورات نوعالم كان منفس قدس مزمورات دمت يخوينا ميقال قولوا خاين كل جزء سلا بيزنس كا سلا سرعة كا سلا حدر كا سلا أقولت كخلو يمرحوا خاين لو مي بيش النازري تويس مزمورات تسمعون تزمرون تسقايم صاف يفزح لكم شعور شات شيتي منفسه أبون أقل قلت المحس الرابع قبه زيئة تصدق بلالن منفسه أبون أقل قال المحس إفيسون دحن إفيسون زي كنا يسكوزوس بويتاي كزي خيداتنا سلازلا زين بقى خدام فقدوا لي تصحف سوات قل وصرشت شيء منفسه أبون أقل قلت بقولهم وصر شو عتد ما منفسه محزوت بقول شو أنا بقى في خدام كزين إيش خيداتنا سلازلا هنسلم من أنا مين يسوس بويتاي وصرشت شيء منفسه أبون أقل قلتني لكم وصر شو عتد خنت هيدلي منفسه محزوت منفسه أبو كلكم يقباي منفس قدوس وصر شو منفسه أبونا قل قلته وصر شو عتد ما منفسه محزوت مالتي أبي ودكم أقل قالن منفسه أبوني فلالي أقل قالن مالت إفيسوم عرف أربعة وصر 10 حد 17 سلسلة زلا اتهم قدوسان نحبرت النت نفلتته دا أملاخ نأخذ سباي نملك عملات بصحنا كرسوس سعنا بصح نتا بيتارشان كهان صواب وقعد كهون حوارات نبيات ممهران وينجيلان قاسط هاوي ميزل سلازي أبي ود كهوارات ليكاي نبي ليكاي كم أخر نحز نبيات توصي وما منامي وينجيلان ممهر زماري كلهم عينت أقلقلت ليكاي اتوما قلقلت السوم تاي هونغا سلا قلقلت مجمار هركرداكو اتوما قلقلت تاي هونغا دمص يم زخونغا أقلقالي شيلو قدني خونن يدو خنبر الكاتس بيز قبك أقلقال ولا زرو دمصي نعمل قدس سبتخون سئل وقع ولا زر ملغتي تخون نحسب سكوم يزبلن منم التنيبلي قلت سبرخي خو واقع خلو نقونا تصلخو زنبر ارسيولو ግን ምንም ሰቀበልከ ይሆን አፊት ራይ خفيته ግን ህይወት ካን ዑጥፎሌታ ለኻሱ ስለተቀመልከ አሚናም ጻውዒ ስለዝኾነ ስለዚህ አገልገልቲ አብዙረኸ ይሃለኸ ብፍላይ ምስ አገልገልቲ ምባስ አገልገልቲ ምጽላ አገልገልቲ ምቅያ እዚ ነገር እዚ አብ ህይወቱም ተጠንቀቆሽ አገልጋል ሰቢ መልአክ ይኾነ መጽሐፍ ቅዱስ ዳዊት ከጋገራኸ አብርሃም ከጋገራኸ እንዲህ ሐዋርያ ጳውሎስ ከጋገራኸ እንዲህ ጴጥሮስ ነው አሉ ከጋገራኸም ሐዋርያ ጳውሎስ ኮ ገሲጽ ወይም ጴጥሮስ ስለዚህ ዘይጋጋ አገልጋሉ ታህሊ እሱ ተናይ ዘላለም አገልጋል ጎይታ ኢየሱስ ይባል አብስጋ ሆን ዘይጋጋ አገልጋል የለም ግን አብልዕሉ ዘሎ ቅባትን አምላኽ መስኡ ስለዝኾነ ጥራይታት ገብር ይግበከ ከተፍቅሮን ተኸውረን ይግበከ ስለዚህ ዙሪያኹም ኩሉ ግዜ አበገልገልቲ ተሕትሙኻን that's why submission ምእዛዝ ወሳነ ምእዛዝ በጣም ወሳነ ኣብ ትሕቲ አገልጋል ሆንካ ምክንያቱ በብዝሕ መኸርቲ እንታይ ይርከብ ሰላም ይርከብ ደሓን ይርከብ ስለዚህ ኣብ ትሕቲ አገልገልቲ ምዃንን ካብ ናይ አገልገልቲ ጸጋ ኩሉ ግዜ ድምፂ ኣምላኽ ታይም ጋር ምቕባል ልዕልዩ ከዓ ንዓብል ሰብላ መንፈሳዊ ኣቦ መሓስ ነታ አገልጋሊ ታይም ጋር ኣቦ ምግባር ናይ ህይወትካ ጉዳይ ሁሉ መጽኻ መኽሮ እሙን ምዃኑ ሸክቦሮ ንክርስቶስ ይፈቱ ዲ ኣጻሪ ንክርስቶስ ዝፈቱ ንክርስቶስ ዘገልግል እንትኾን እኹል መጽኻ ስለ ሓዳርካ ስለ ደቅኻ ስለ ብዙሕ ነገር መጽኻ መኽሮ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መጽኻ ሽዑት ነግሮ ከለኻ እመነኒ እሱ አገልጋሊ ስለ ዝኾነ ኣብ ልዕሊ ዝቆሞ ተቐባታ እቲ ቀባት ንሱ ንዓኻ መፍትሒ ኸ ዝኾነ አሜን አሜን ስለዚህ መንፈሳዊ ኣቦና አገልግል ተጠቀምት ኾን እዚ ሚስጥር ዘካፊለኩም አለሁ ሸውዓይ ናይ መወዳታ እንደማ መንፈሳዊ እንታይ መሓዙት መሓዝ ዳንኤል እዚ ነገር ዝግለጹለይ ምስበለ ወይ ድማ ከጠፉ ኣኹም ምስበለ ዳንኤልና መሓዙቱ አምላኽ ገልጸሎም እንታይ ገውር ይዝብል ጸለይ ይዝብል ዳንኤል ድምፂ አምላኽ ኣብ ዘለሉ ሰዓት ዞም መሓዙት እዮም ኮይኖም مسؤ خوينا مسؤولي سباتهم كوينام سلاز بزخود ملغتي لهم عادي منفسهم محازو تحاسو أملاغ السماء يسوس فكر حدا سبات أنا يرد أن نسو زغورك أنا يغوراني ليش إنا من قدنا إنا نرخب قزيات قتل الله محزنة أب حدا من قدن أب حدا على من قنا له أنا حزي مس حدا نقاداي ما حزا خوني يغلني مس حد نيمركاتو نغادايسي انا محازك هوني نمت انا نغاداي خونك انا غلغالي ندحر نغلوتي نخدقف املاح تهيبني وي منفساو ولد كونني خالي وي غلغالي خوني خالي انبر مسو حيبرنا مخنياتو سو زرؤو زيت خندي بصحت برورا خندي خونا صعنت كميلوي
أنا خا أملاك تيتبل الله خان لهم عندي سلازي محزنة كل جزء أبحد علامة ذا سوي مصحف قدس حما عركنة نتصب لما تيجورو يطفو اسم مصحف تقرأ ويد ما مصحف إرترادما عرك سوارس نقعت وهاي مالك ريخا سبار هالي كتنا كعقدني سلازي منفس يوم محاسو تحاسو ديك زابير كأرابازهم تصولو زفوتو كاكولو تصولو زفوتو محازا حاسا محازا كيت زي محازا يكارنا بزا عالمزي وصر حدا محازاهم اتوامون قويتا يسوس بخون يقبوا السو يتحكا محازا كاتسيلو بعالتي بيتكم قوارو دقكم قوارو كاتسيلو شو عدما ساب حازو بفلاي بوزح نقا كميراكم صغير بعد ما عبي زبالة تزغون يمرس تزيغن ولا ناتكم يغن هاليلويا أمناتكم علم ولا يغن ترايقن تصولو زفوتو إكزايبر زفوتو آمين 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 اسمع معنا هاليلويا سلاز بزي تمرتي ودي اللغة زوم نقراز يوم تقرنايم بمنفس قدس نغنمرح بتعامي قليلني حزي كابزا لهم وانا اللي علينا هنسألينا مالتي منفس قدس كمرحانا خنحتونا